السلام كبرات حوات كمي تخونو كمي تخونو كبرات حوات كمي لنا اوكي السلام كمي تخونو كبرات حوات تاريخ اين رس امبار ويلكم كبرات حوات كمي تخونو كمي لنا سكي ጽቡቕ ዘለና ክብራት ኣሕዋት ጽቡቕ ዘለና ከመይ ኣለና ናይ ዌልካም ሰላም ዌልካም ሃይለ እንታይ ቀልፅም ከምዚ ጌርካ ሃይለ ድሓን ዲኻ ጓል ድግሳ ከመይ ጓል ድግሳ ጂጂ ኪብ ብሰላም እናበልና ኢና እስከ ስማዕ ኣሎ ድዩ ክቡራት ኣሕዋት ከመይ ኣለና ድምፂ ስማዕ እንተሎ ሓደ ሓደ ግበሩልና ክቡራት ኣሕዋት ታፕ ከዓ Thank you هايلة ود حما welcome ود حما اوكي اسك التاريخ نسمع كبرات حوات نعم سرحيتو النيرة كوي وانو شعوب تقاليحا بدم صحفاش يخون بساقم تخون بكل تقاليحا نيرا جولا نعم وديتنا حمساي مسرع يا نيرا كلت أورالات أطوار تعينهم كمزي سئلنا بكبابي كان كاسا تمثيلا بتومنا حمساي مسرع بقدمي صنيحهم تحت عبيلهم كمزي بكوينات دسلوبوان كمثل تباهيلو استقبروا وديتو النيري أطوار كباهم مالت كوين فنجيتات كالي ددل أطوار أقبلنهم شو دهركو بوانكا تور سراوي توداديبا متيان نتن مكاينان وسيد نتو مكاينو وسيدو سرحي جبل النعام تبه نيرا أنصار زباو كمبار أطوار ني حمشاي مسرع استوهابي كي ترفنيرو حجي اتي قال سيتات اتي زبنا يفلطونيو اتي من سيبنا يفلطونيو استفلالي عينت جنبارات ابو قالسكم تكايد كم حجينا كايدو دلنا استفلالي جنبارات عالم كاكومويا كل جزيه اوكي كبرات حوات كبي تخونو سرحت جبل النعم باركا اوكي اسكي تاب نكبر كبرات حوات تاب نكبر تاب نكبر السب أنا السب كما يتخون اوكي السب ماني ما نيجا اوكي قرب كان ببينا خبرات واحد حربتي سايكن ابتينا ابتي ازياء تاريخ خاين رسع قعزونا كأنع زبانوز قلعي تنبركة خنت جبهة عميدة إرترا انكلا استقلق على تنبركة من فاس تبتاتينا السودان دحر مؤتاوى من عبي بمخاضة بزحفر درجة حسرتي أنكورك إلا أنكورك إلو أما فرا صمانتات دما بفلاي عبد الله أدريس تقادلاي جبهة بزوح مسواتي زخفر اللو هقراو علامات حيدو إجري دمنياتات على هزبي إرترا بمسعام مسرعات درجي تخطط على ركبات مكياد ناب حمشاي مسرع تلويتو زبانو قلعو اب حسر نطفات عسبنتن حسسنتن كوافر جميلو جوجل عبد الله ادريس مسرعات درجي ناي حفرات ركب جمري اب مفارا شحن 988 ابتوانتي علي ادريس لباب استبحل تقادلاي تحقيز نبره دحار اب سراويت سرعات درجي استسلفه اب كبابا أوردت كوينو كاب جوجل عبد الله أدريس توكيلو مس زمزأي محمد آدم موسى ركبات كمز جمامري سندات سرعات درجية رقاقز اب تقدم يركب كاب جوجل عبد الله أدريس تلاقي محمد آدم موسى كساب حجزة كادنا قال سفر اي رأنالون انا بستخال نمتن نتوم اب سودان زلو مراح تجبها مس منقس إثيوبيا ركبات كمسرتو كأمونام كتسعريه يلو كمز خده بزد ما أمانغو سرعات درجين جوجل عبد الله أدريس فلامنا يركب مسمارات كم استخافته أب سنادات سرعات درجي سفير يركب إذا بتحتوي وكيل سرعات درجي مس جوجل عبد الله أدريس جمر ركب ناس في حدر مكيادو أب جزية سرعات درجي أما حداري إرترا كوين سرح زنابر عجل عبد الرحمن نتركب كم زقاط صلوا يفلت عجل عبد الرحمن ناب
ማእከላይ ሽማግለ ኢሰፓን ጸሓፊ ፓርቲ ኣብ ኤርትራን ዝነበረ ተፈሪ ወንዴነት እዚ ኣመልኪቱ ዝሰዶ ዝነበረ መልእኽትታት ተሰኒዱ ኣሎ። ዕጀል ዓብድራሕማን ኣብ ሓደ ካብ መልእኽትታቱ ካባይ ዝሕተት ዓብዪ ሓላፍነት ብምግንዛብ ንጉጅለ ዓብደል ኣድሪስ ምስ መንግስቲ ንምቅራብ ክሰርሕ ጸንሐ። በዚ ከዓ ን5 ለካቲት 1986 ኣብ ከባቢ ኣቁርደት ምስ ዓብደል ኣድሪስ ክንራኸብ ተሰማሚዕና ነርና። እንተኾነ ዓብደል ኣድሪስ ክመጽእ ኣይከኣለን። ምስ ዝለኣኾ ወኪል ግን ተራኺብና ተማይጥና ይብል እሞ ኣብቲ እዋን እቲ ባይቶ ጉጅለ ዓብደል ኣድሪስ ኣኼባ ከም ዝነበሮ ስለዚ ድማ እቲ ባይቶ ንሓለፍ ወታደራዊ ጎስጓስን ኣባል ሰራዊትን ባይቶ ናይቲ ጉጅለ መሓመድ ሓመድ ዓሊ ንዓብደል ኣድሪስ ወኪሉ ምስ መንግስቲ ኢትዮጵያ ክራኸብ ስልጣን ከም ዝሃቦ መልእኽቲ ዕጀል ዓብድራሕማን ይሕብር። ኣብ ትርክብ ወኪል ዓብደል ኣድሪስ ሓመድ መሓመድ ኣብ ጎልጎል ባርካን 25 ዓመታት ብዘይፍረ ዝኸብለልናዮ ይኣኽለና። ካብ ዓሰብ ክሳብ ኣብ መሓጀር ኣብ እንቋጻጸረሉ ዝነበርና ሃገርና ናጽነት ክትረክብ እያ ዝብል ጉጉይ ኣተሓሳስባ ነይርና። ሕጂ ግን ኣብ ክንዲ ኣብ ቀጻሊ ኩናት ምንባር ምስ ኢትዮጵያ ብሰላምን ብሓባር ምንባር ዝሓሸ ምዃኑ ተረዲና ኣሎ። ስለዚ እቲ ቅድም እንጠልቦ ዝነበርና ሕቶ ናጽነት ሕጂ ክንጸጠሉ ኣይንደልን። ህዝብና ሰላም እንቲ ክረክብ ኣብዚ ሕቶ እዚ ዝነበርና መርገፂ ከነፍኽሶ ድልዋት ኢና። ናትናን ናይ መንግስቲ ኢትዮጵያን ቀዳማይ ጸላኢ ሻዕብያ እዩ። ሻዕብያ ንምጥፋእ ምስ መንግስቲ ኢትዮጵያ ክንተሓጋገዝ ድልዋት ኢና። መንግስቲ ኢትዮጵያ ድማ ኣድላይ ደገፍ ክገብረልና ንሓትት ከም ዝበለ ዕጀል ዓብድራሕማን ኣብቲ ናብ ተፈሪ ወንዴ ዝሰደዶ መልእኽቲ ብንጹር ኣስፊርዎ ይርከብ። ሰላም ክቡራት ኣሕዋት፣ ድምፂ ይስማዕ ደሎ? እዚ ታሪክ እዚ ሕጂ ድሕሪ 36 ዓመታት እውን ዝድገም ስለ ዘሎ ነዚ ታሪክ እዚ ምውካሱ ኣገዳሲ እዩ። እዚ ዘንብበልኩም ዘለኹ ጽሑፍ ኣብ ገጻት ጎግል ዝረኸብክዎ ኮይኑ ኣብ መፋረቕ 80ታት ስጋብ ድሕሪ ናጽነት 95 ዝቐጸለ ብ50 መስርዕ ዝፍለጥ ጅሃዳዊ ምንቅስቓስ ኤርትራውያን ምስ ስርዓት ደርጊ ዝገበሮ ምስጢራዊ ርክብ ንሻዕብያ ኣብቲ ግዜ እቲ ናጽነት ኤርትራ ዝቃል ዝነበረ እንኮ ሓያል ውድብ ዝነበረ ኣብ ኣፋፌት ናጽነት ቀሪቡ ኣብ ዝነበረሉ ግዜ እዚ ናይ መስቀላዊ ናይ ክርስቲያን ውድብ እዩ። ስለ ዝኾነ እዚ ናይ መስቀላዊ ናይ ክርስቲያን ውድብ ሻዕብያ ንኤርትራ ነፃ ዘውፃ ንዓና ንሙስሊም ስለ ዘየዋፅኣና ስለ ዘየርባሓና ወላ ምስ ኢትዮጵያ ሓቢርና ብራስ ገዝ ወይ ኣውቶኖሚ ርእሰ ምሕደራ ከና ምስ ኢትዮጵያ ክንቀጽል ዝብል ናይ ውዱቃት ናይ ስዑራት ናይ ፍሽላትን ጉጅለ ዓብደል ኣድሪስ ዘበጋገሶ ምንቅስቓስ እዩ። እዚ ኣስተውዕሉ ትማልም ብቤኔሬ ክቆጽለ ታብታብና ገበርና ክቡራት ኣሕዋት ሼር ንግበር ኢና። እዚ ብወኪል ዓብደል ኣድሪስ ምስ ስርዓት ደርጊ ኣብ ዝተገብረ ርክብ ዝቐረበ ርእይቶ ጉጅለ ዓብደል ኣድሪስ ነቲ መበገሲ ቃልሲ ህዝቢ ኤርትራ ዝኾነ ሕቶ ሃገራዊ ናጽነት ብምርጥራጥ ናብ ኢትካ ምሃብን ምኽዳዕን ከም ዝበጽሐ ጥራሕ ዘይኮነ ካብ ዝኸሓነ ጽልእን ቀርሕንትን ተበጊሱ መሳርሒ ጸላኢ ኮይኑ ኩናት ሕድሕድ ክውልዕ ከም እተዓጥቀ ዘረድእ እዩ። መልእኽቲ ዕጀል ዓብድራሕማን ኣብ ርእሲ እዚ ጉጅለ ዓብደል ኣድሪስ ካብ ኢትዮጵያ ዝደልዮ ደገፍ ኣጽዋር ስንቅን መድሃኒትን ብምሕባር እቲ ጉጅለ ኣብ ከባቢ ከርከበትን ሂምቦሉን ደጀን ዝኾነ ቦታ ኣብ ምርካብ መንግስቲ ኢትዮጵያ ክትሓባበሩ ምሕታቱ ይገልጽ። ዕጀል ዓብድራሕማን ኣስዒቡ ካብቲ ዝገበርናዮ ዝርብ ጀብሃ ምስ መንግስቲ ንምትሕጋዝ ንኹለን ሽግራት ብሰላም ንምፍታሕን ንሻዕብያ ንምጥፋእን ድሉ ምህላዊ ኢና ተረዳዲእና። ስለዚ እቲ ጠሊቦሞ ዘለዉ ሓገዝ ኣብ ዝቐልጠፈ ግዜ እንተተዋሂብዎም ጽቡቕ እዩ ዝብል ርእይቶ ኣለኒ ይብል። ድሕሪ እዚ ርክብ እዚ ከም እተኣማመኒ ናይቲ ኣብ መንጎ ጉጅለ ዓብደል ኣድሪስን ስርዓት ደርግን ካብ ቀዳማይ ጸሓፊ ኢሰፓ ኣብ ከረን ሙሴ በኺት ብመንገዲ መሓመድ ኣደም ሙሳ ንጉጅለ ዓብደል ኣድሪስ ብኣማይ ዝቑፀር ቦምባታት ኢድን ኣርብጅን ኣስታት 15,000 ጣይትን ከላሽንን M14 275 ፎኮስ ብረታትን ሸጓጉጥን
ምስ ዕጥቁን ብራሸታቱን P33 ሬድዮታት ርክብ 250 ባኮ ባተሪ 150 ኩንታል ሽኮር 10 ጽዕነት ኣግማል ዝተፈላለዩ ዓይነት መድሃኒት 100 ኩንታል ሓርጭ ፊኖ 4 ካርቶን ቆጽሊ ሻሂ ከም እተዋበ ሰነዳት ስርዓት ደርጊ የረጋገጽ ነዚ ንብረት እዚ ንምርኻብ መሐመድ ኣደም ሙሳ ሓደ ግዜ ምስ ዓብደል ኣድሪስ ከረን ኣትዮም ከም ዝነበሩ እውን ይሕብር እቲ ኣብ መንጎ ጉጅለ ዓብደል ኣድሪስን ወከልቲ ስርዓት ደርግን ዝካየድ ዝነበረ ርክብ ፍሉይ ፕሮጀክት ኣውራጃታት ጋሽን ባርካን ተባሂሉ እዩ ኣብ ሰነዳት ጸላኢ ዝምዝገብ ነይሩ ሓላፊ ናይዚ ፕሮጀክት እዚ ንኩነታት ጉጅለታት ጀብሃ ዝምልከት ሓበሬታ ብዝብል ኣርእስቲ ናብ ማእከላይ ቤት ጽሕፈት ኢሰፓ ብቐጻሊ ጸብጻባት የቕርብ ነበረ ስርዓት ደርጊ ምስ ጉጅለ ዓብደል ኣድሪስ ዝግበር ርክባት ብምሕያል ንሰውራ ኤርትራ ዝገማምዕ ኩነታት ክፈጥር ልዑል ድልየት እዩ ነይርዎ ኣብ ክረን ሓላፊ ክፍሊ ሰላይ ኢትዮጵያ ዝነበረ ጣናው ተፈሪ ናብ ሓላፊ ድህነትን ስላያን ኣብ ኤርትራ ሻለቃ ግዛው ተፈሪ ዝለኣኾ ምስጢራዊ ጸብጻብ ዓብደል ኣድሪስ ኣስመራ በፂሑ ምስ ላዕለዎት ሓለፍቲ ከም ዝተረኸበ ኣብ ዝርክብ እዚ መንግስቲ ኢትዮጵያ ንኩሉ ጠለባት ከማልኣሎም ኣብ ስምምዕ ከም ዝበፅሐ ዓብደል ኣድሪስ ብወገኑ ነቲ ብመንግስቲ ኢትዮጵያ ዝተዋህቦ ዕማም ክፍጽም ድልው ምዃኑ ብምርጋጽ ሓደ ናይ መራኸቢ መስመር ተኸፊቱ መዓልታዊ ናይ ሓበሬታ ምልውዋጥ ኩሉ ከም ዝተሰማምዑ ይገልጽ ኣብ ታሕሳስ 1988 ሻለቃ ግዛው ተፈሪ ናብ ሓላፊ ድህንነትን ስላያን ኢትዮጵያ ጀነራል ተስፋይ ወልደስላሴ ኣብ ዝለኣኾ ጸብጻብ ጀነራል ረጌሳ ጂማ ንወኪል ዓብደል ኣድሪስ ኣድም ገብራይ ኣብ ዑርደት መምርሕታት ስራሕ ገዲፍሉ ከም ዝኸደ ይሕብር ረጌሳ ጂማ ዝገደፎ መምርሕታት ጉጅለ ዓብደል ኣድሪስ ንዕለታዊ ምንቅስቓስ ሰራዊት ህዝባዊ ግንባር ዝምልከት ሓበሬታታት ብቐጻሊ ናብ መንግስቲ ክቐርብ ኣብ መስመራት መጓዓዝያ ህዝባዊ ግንባር ፈንጅታት ዝቐብሩ ሰባት ክምልምል ንኣሽቱ ወታደራዊ ስርሕታት ንምክያድ ዘኽእሉ ዓቕሚ ሰብ ከዳሉ ኣብ ውሽጢ ህዝባዊ ግንባር ናብ ዝርከብ ኣስላም መልእኽትታት እናሰደደ ኢዶም ንሰራዊት ኢትዮጵያ ክህቡ ከተባብዕ ዝብል እቲ ጉጅለ ኣብ ሃሱሳዊ ንጥፈታት ክዋፈር ዝእዝዝ ነጥብታት ይርከብ ኣብ ግንቦት 1989 ካብ ሰልፍን መንግስትን ስርዓት ደርጊ ዝተላእከ ወኪላት ኣብ ካርቱም ምስ ዓብደል ኣድሪስ ተራኺቦም ስምምዕ ከም ዝተፈረሙ ዝገልጽ ሰነድ እውን ኣሎ እቲ ስምምዕ ዓብደል ኣድሪስ ራስ ገዝ ወይ ርእሰ ምምሕዳር ከም እተቐበለ የነጽር ኣብ ሕዳር 1989 እውን ጉጅለ ዓብደል ኣድሪስ ምስ ስርዓት ደርጊ ኣብ ኣዲስ ኣበባ ተራኺቡ ምንባሩ ዝገልጽ ወግዓዊ ሰነዳት ኣሎ ብወገናውን ተጻባኢን መስመሩን ጀብሃ ኣብ ምብትታን ብምውዳቕ ንሰውራ ኤርትራ ዓብዪ ሃስያ ዘውረደሉ ዓብደል ኣድሪስ እምበኣር መወዳእትኡ ብዘሕፍር መልክዕ ኣብ እግሪ ጸላእቲ ህዝቢ ኤርትራ ደኒኑ መጋበርያ ኮይኑ ቃልሲ ህዝቢ ኤርትራ ናጽነት ንምሕንኳል ዝከኣሎ ጻዕርታት ኣካይዱ እዩ ክሰልጦ ግን ኣይከኣለን ናይ ወዲ ተላ እውን ይዛረብ እዩ ወዲ ተላ እዚ እውን ብዙሕ ሳይገብር እዩ ኣይደኖ ደርፊ ወልደስ ዓማር ገለገለ ዝብል ነጥብታት ይርከቦ ክብራት ኣሕዋት እምበር እዚ ሰምዕዎ ጸናሕኩም ናይ እዚኦም ሕጂ ደቆም ኣዲስ ኣበባ ከይዶም ምስ ኣብዪ ኣሕመድ ክሰርሑ ዝደልዩ ዘለው ሰባት ንሶም እዮም ታሪክ ዝተቐየረ የለን እቲኦም ኣምሰሉ ሓሰውቲ ኩሉ ግዜ ከምኡ እዮም ሕብሮም ይቕይሩ ዳ እምበር ተግባሮም ኣይቅየርን ክቡራት ኣሕዋት እዚ ሙሴ በኺት መሳዓይ ኮይኑ ኣብዚ ግዜ እዚ ቴንኪዩ ስለዚ እዚ ሙሴ በኺት ንህለጂ ኣብ ኖርዌይ ዝቕመጥ ካብቶም ቀንዲ ኣብቲ ግዜ እቲ ናይ ኢሰፓ ኣባል ዝነበረ መሳዓይ እዩ ሕጂ ኣብ ኖርዌይ ተሰዲዱ ይነብር ኣሎ ኣብ ሓደ ዩኒቨርሲቲ ናይ ቋንቋ ትግረ መምህር ኮይኑ ለመስሊ እንተደይትጋግየ ኣብ ኤርትራ ከሎ ከም ጋዜጠኛ ናይ ሬድዮ ትግረ ነይሩ ናይ ትግርኛ ድሓር ኣብ ኣመሓዳር ናይ ከተማ ኸራንዲ ወይ ናይ ዞባ ዓሰባ እውን ነይሩ ናይ ኣውራጃ ሰንሒት ነይሩ እዩ ኣባል ኢሰፓ ናይ ደርጋ ኮይኑ ንኤርትራ ምስ ኢትዮጵያ ክትቅፅል ካብ ዝቃለሱ ዝነበሩ ድሓር እውን ኣብ መወዳእታ እውን ምስቶም ናይ ጀብሃ ትራፍ መረፍ
እንዳ ዓብደላ ኣድሪስ ወይ ሓምሻይ መስርዕ ዝፍለጡ ምስኦም ሓቢሩ እውን ምስ መንግስቲ ሃይለማርያም ትሕባር ንሻዕብያ ክኸልፍዋ ዝከኣሎም ዝገበሩ ሰባት እዮም ኤርትራ ክንድና ፅነታ ትወስድ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ብርእሲ ምሕደራ ተቆሪና ክትከይድ ልክዕ ከምቲ ናይ ፌደሬሽን ዓይነት ማለት እዩ ኣጀንዳ ካብ ዝነበሮ ሓደ እዚ ካልእ ከዓኒ ዕጀል ዓብድራሕማን ከዓ እቲ ቀንዲ ኣርኪቴክት ናይ ዝውዲት ዝነበረ ኣባል ኢሰፓ ማእከላይ ሽማግለ ናይ ደርግን ዝነበረ ሰብ እዩ እምበኣር ስለምንታይ እዛ ውለታይ ዝተምፅኦ ኣለካ እንተኢልኩምኒ ብዙሕ ዘገርም ኣይኮነን ምክንያቱ ደቂ ዓብደላ ኣድሪስ ሕጂ እውን ዘኽዞኽ ንኣዲስ ኣበባ ገብሩ ስለ ዘለዉ እቲ ስኑት ካልእ እውን ስማዕ نعم سرحيت والنيرة كويا أبدو وانو شعوب تقاليها بدم صحفاش يخون بساقم تقوم بكل تقاليها نيرة جولا نعم وديتنا حمشاي مسرع نيرة كلت ورالات أطوار تعينهم كم زي سئلنا بكبابي كان كاسا تمثيلا بتومنا حمشاي مسرع بقدميت سنحهم تحت حبيلهم كم زي بكوينات دسلوان كمثل تباهيلو استقبروا وديتو النيري أطوار كباهم مالت كويا فنجيتات كان دتل الأطوار أقبلنا شو هركور بوانكا تور سراوي تودادي بمتيان نتان مكاينا وسيد نتو مكاينا وسيدو سرحي جبل النعام تبه نيرة أزارز بوغمبر أطوار ني حمشاي مسرع استوهابي كي ترفنيرو هكي اتي قال سيتات اتي حزبنا يفلطونيو اتي منسيبنا يفلطونيو استفلالي عينت جنبارات أبو قابس كم تكايد كم تحكينا كايد دلنا استفلالي جنبارات عالم كاكمويا كل جزء هجراو ديمقراطي مبارك كبرات وعد كم زي سمعوا دلكم يوم نحنا تاريخنا هنفلت قبي تيوم سبات ما مسجزيو زكاير المصلو كدنا قرنا يبلو من بزد عشر لدي كبرات وعد بزي نجارات زد عشر لدي من اللسك بزي نجارات زي دعشو محمد موسى انت خاطر الله محمد موسى you are the one who burn sled the Eritrean flag do you think that محمد موسى بزعبا ناي بانديرا إرترا تقدسها أي محمد موسى قصاص بيزخون كبرت وعد تاب سكنكبر تاب زيوم تاب نكبر امبار أبزي زيوم ناي جوجلة زيوم صوراوي زيوم صورة الخضرة تبالو جهداويان دكي حمشاي مسرع وهابي سلفي دكتور تانكيو دكتور تغلا تانكيو زيوم سلفي ذا أمسول زخون سبات حجي دماني مس إثيوبيا خنصرحنا يبلونا له صبغي محمد أمان إبراهيم أنت قم نجر لك دي قم نجر لك حد جبر لي قم نجر تدي بالكات ترجم يبلون اسكت تاب نكبر يدو you don't understand it يدل أي تسحق الناس كي أي تسحق أنا زي أبلو أوكي أبزي أدال سلطانيت أوكي تيغراي سلمون أوكي أبزي قبرش براوي نسرحنا أوكي اوكي بار ابزي قرب دغنا ليكچر كنهبنا لومي قرب فوكس بلبتي فافوريت سبجكت نحن خناتينا كم تفلطوا مالتي اوكي حراي امبار حجي أبزناي إسلامه منقصاصنا إرترا of course نوح تاريخ زلوي نوح تاريخ هلوه نوح سرت هلوه كابزي
ካብ ዓዲ ዓረብ ሻብዓይ ክፍለ ዘመን ካብ ጅምር ምስ ፍሕፋሕ ምስ ጀመሩ እዮም ብዙሕ ግዜ ካ ተፀፊዖም ተመሊሶም እዮም እዚ ዘመናዊ ኮንቴምፖራሪ ኢስላሚክ ፖለቲክስ ግን ኣብ ግዜ ጣልያን ብማሕበር ኣራቢጥ አልእስላሚያ ይጅምር ክቡራት ተዋት ማሕበር ኣራቢጥ አልእስላሚያ ዝበሃል ጨንፈር ናይ ሙስሊም ብራዘርሁድ ኣብ ቀርኒ ኣፍሪቃ እዩ እዚ ብ1928 ስጋብ ብ1933 ወይ 35 ዘሎ ዝተመስረተ ኣራቢጥ አልእስላሚያ መስ ምምስራት መስጊድ ኣብ ዝስመራ ዘሎ ራሽዱን ካሊፌት ዝተኣሳሰር እዩ እምበር እዚ ኣራቢጥ አልእስላሚያ ገና ጣልያን ከሎ ማሕበር መስሪቶም ጣልያን እውን ንኢትዮጵያ ንምፍራስ ንኢትዮጵያ ንምውራር ኣብ ትሕቲ መግዛእቱ ንምትታ ዓባይ ናይ ኢታልያን ኮሎኒ ቀርኒ ኣፍሪቃ ንምስራት ሶማል ዝሓው ነበረ ናይቲ እስላማዊ ሓይሊ የድሊ ስለነበረ ብዝተኻእለ መጠን ኩሉ ዝከኣሎ ገይሩ ኢታሊ ናይዚ ተጠቃምቲ ተረባሒ ድማ እትኦም ሙስሊም ናይ ኤርትራ ናይ ሶማል ናይ ኦሮሞ እዮም ኣራቢጥ አልእስላሚያ መብዛሕትኡ ግዜ ንሕና ምስቲ ናይ ሙስሊም ሌግ ዝበሃል እዚ ፖለቲካዊ ውድብ ኣብ 1947 ዝተመስረተ ብሽሙ ኩሉ ግዜ ሼክ እብራሂም ሱልጣን ንብሎ ነተኣሳስሮ ኢና ጊና ንፅር ዘለዎ በበይኖም እዮም ኣራቢጣ አልእስላሚያ ማበል ማሕበር ሙስሊሚን ማለት እዩ ኣራቢጣ ክንብል ከለና ብሕፅር ዝበለ ማሕበር ማለት እዩ እዚ ማሕበር እዚ ኣብ ኣፍጋኒስታን እውን ኣሎ እንግሊዝ እውን ድሓር ተጠቂሙሉ እዩ ማራናታ ትግራዋይ ሰላም ከመይ ትኸውን ዑመር ሰላማት ሑሴን ከመይ ስለዚ ታብታብና ገበርና እዚ ኣራቢጥ አልእስላሚያ ዕላማናቱ ኣብ ሰለስተ ሳማር ክንገብሮ ንኽእል ኣብ ግዜ ጣልያን ክምስረት ከሎ ሓደ ቋንቋ ዓረብ ምስ ፍሕፋሕ ዝብል እዩ ቋንቋ ዓረብ ምስ ፍሕፋሕ በዚ መሰረት ኣብ ግዜ መግዛእቲ ጣልያን ከለና ኤርትራ ብትሕቲ ጣልያን ከላ ብቋንቋ ዓረብ ዝሕተም ኣራቢጣ ዝተባሃለ ጋዜጣ ነይሩ ክቡራት ተዋት ሰሙናዊ ዲ ገለ ማለት እዩ ቋንቋ ትግርኛ እውን ብተመሳሳሊ ኣብቲ ግዜቲ ብግዜ ጣልያን እውን ጀሚሮም ነይሮም ኢታልያውያን ስለዚ ኣራቢጥ አልእስላሚያ ማሕበር እዚ ብስእሊ ትሪእዎ ዘለኹም ኮይኑ ተራ ማሕበር ካብ ተራ ማሕበር ወፂኡ ናብ እንታይ ሰጊር ነይሩ ክቡራት ተዋት እዚ ንህለ ኤርትራን ሙስሊም ኮሚኒቲ ክለብ ዝብል ማሕበር እዩ እዚ ማሕበር እዚ ጋዜጣ ብሽሙ ኣራቢጣ ዝበሃል ገይሩ ኢታሊ ምስ ተሰዓረ ዳግማይ እውን እንደገና እቲ ኣራቢጣ ዝበሃል ጋዜጣ እውን ምሕታም ቀፂሉ እዩ ድሕሪኡ ስለዚ ኣብዚ ማሕበር እዚ ዝነበሩ ከም በዓል ዓብደልቃድር ከቢረ ከም በዓል ሼክ እብራሂም ሱልጣን ዝኣመሰሉ ነይሮም እዮም ኣብቲ ዳሕራይ ዕድመ እውን እድሪስ መሓመድ ኣደም ዝበሃል እዚ ወዳ ቁርደት ቤን ዓሚር እውን ኣብኡ ነይሩ ንእሽተይ ነይሩ ኦፍኮርስ ኣብ ከሳላ ድዩ ገለ ተማሂሩ ዓረብ መፂው ኣብቲ ጋዜጣ እውን ከም ኣበርካቲ ወይ ኤዲተር እውን ዝኾነሉ ደረጃ በፂሑ ነይሩ እዩ ኣብቲ ግዜ እትኦም ብዓቕሞም ኤሊት ዝበሃሉ ዝነበሩ ማለት ራብዓይ ክፍሊ ዝወዱ እዮም ኦፍኮርስ ብጣልያን ኣስተርጎምቲ እዮም ነይሮም እቲ ዝለዓለ ስራሕ ኣብ ግዜ ጣልያን ምስ ትርጓሚ ክቡራት ተዋት ኣስተርጓሚ ምዃን ማለት ኣብ ግዜ ጣልያን ብቀረባ ምስ መንግስቲ ይርክብ ኣለካ ማለት እዩ ምስቲኦም ሓለፍቲ እንተ ትሰርሕ ኮንካ ሌላ ኣለካ ኣሰራርሓ መንግስቲ ትፈልጥ ኣለካ ማለት እዩ ስለዚ ከም በዓል ሼክ እብራሂም ሱልጣን ከም በዓል ዓብደልቃድር ከቢረን ካልኦን ዝኣመሰሉ ኣብ ዙርያ እቲ ናይ ሰበስልጣን ኢታሊ ክኾኑ ዕድል ረኺቦም እዮም ስለ ዝኾነ ምስቲ ፖለቲካ ንኽላለዩ ፅቡቅ እዩ ካብኡ ሓሊፉ ድማኒ እቲ ናቶም ማሕበር ኻትምያ ዝበሃል እንዳ ኣልምርቃኒ ናይ ከሰላ እውን ከም ናይ ማሕበር ናይ ሱፊ ብላዕሊ ጥርነፎም ነይሩ ስለዚ ከም በዓል ሼክ እብራሂም ሱልጣን ንባዕሎም እውን ኣባላት ናይ ኣልኻትምያ ጣሪቃ ናይ ከሰላ እዮም ነይሮም ስለዚ እዚ ክንተኣሳሰር ኣሎ ዛስ ዋይ ሕጂ ተሪኽሞ እውን
مقابر ناي عبد القادر ناي شيخ ابراهيم سلطان اب كسلا زلو امبار ازيت مجمريا من قسقاس اسلاماوي التعلامو انت لكم الله جحادنا الرابطه الاسلاميه ቋንቋ عرب مسفحفح እዚ ሕጂ ምስ ሶማል ዝተኣሳሰሪ ኣብ ኢትዮጵያውን ቋንቋ ዓረብ ምስፍሕፋሕ ዝብል ብፍላይ ምስቶም ናይ ኦሮሞን ናይ ሶማልን መስራሕቶም ሶማል ስለዝኾኑ ድሓን እቶም ኦሮሞ ከዓ ምስኦም ዝኣተው እዩ ማለት እዩ እዚ ናይ ኦጋዴን ሕቶ መሬት እውን ምስኡ ዝኣቱ ዝሓሪ እቲ ካልእ ዕላምኦም ኩነቲ ቋንቋ እቲ ሙስሊም ኮሚኒቲ ናይ ቀርኒ ኣፍሪቃ ሓቢርካ ምስራሕ ዝብል እዩ እዚ ስለ ዝኾነ ድማኒ الشيخ الشريف محمود بال كابزيوم قبيلة دارود جبرتيونا زبلو مفتناي صومال زخونة قداماي مفتي اب غزي مغزات طاليان دحارون كساب 1969 كمفتي زنبره الشيخ الشريف محمود نزم محبرزي ابسمارا مصيو اقعمو سلمتاي ناي الازهر تلوخس لنبرم نسون ناي الازهر الما ماتريوم مالت اب الازهر يونيفرسيتي سمرعي نبعلو تمفتنا ارتراد نبره الشيخ ابراهيم مختار ون اب اسمرا اب الازهر يونيفرسيتي سمرعي سلاذ الازهر سباتنا مهارت نقرن افريقا ناتا لوخات تسدد نيريا ولا ناي ارثوذكس ون كومصلوا نيروي زيوم حجي تحدثينا زبلو زلو بين نبعل ابونا ماقاريوس زمرحو لوخات ناي ግብጽ خمخانم كنفلطلنا زيوم اورتو دبحلو كوبتيك امبار سلازي اتي نيتورك ناي مسلم قرن افريقا مسرات زي حجي زي اب اثيوبيا خيدوم نريوم دلنا زيوم ثورة الخضراء ونحجون حدش المجمريا زي كونن اب زي درغون من قصاص بسم جبرت زنبره بي دكتور ياسين ابر حغوس زمرحون نيريو نملو ناي قرن افريقا مسلم زطرنف من قصاص مالتي it's nothing is new okay حدش ነገር ከም ዘየለ ፍለጡ ኣብ ግዜ ደርጉን እዚ ዓይነት ምንቅስቃሳት ከም ዝነበረ ክትፈልጦሎ ኮም ኔትወርክ ማለት እዩ እምበር እቲ ኔትወርክ ናይ ሙስሊም ኮሚኒቲ ንምፍጣር እዩ ቋንቋ ዓረብ ናይ ሙስሊም ኮሚኒቲ እንደን ሳልሳይ ዕላሙ እንታይ እዩ ንቅ እስልምና ኣብ ቀርኒ ኣፍሪቃ ምስፍሕፋሕ እስልምና ኣብ ቀርኒ ኣፍሪቃ ተስፋሕፍሕ ተዋንካ ሓታ ቀንዲ ኦብስታክል ዝነበረት መንያ ኢትዮጵያ ብግዜ ሃይለ ስላሴ ኣብ ትግዘትሉ ንጉሳዊ ነይሩ ክርስቲያናዊ ስለዚህ ታ ናይ ሓባር ጸላይቶም ናይ ሶማሊ ሁን ናይ ኤርትራ እንኮላይቶም ኣብ ውሽጢ ግዛት ኢትዮጵያ ዝነበሩ ሙስሊም ከኣኒ ጸላይኦም ናቶም ታ ክርስቲያናዊት ኢትዮጵያ ስለዚህ ናይ ሓባር ቃልሲ ካብ ሶማሊ ዝብገስ ኣብ ኤርትራ ዝተዘርግሐ እዚ ኔትወርክ እዚ አንጻርቲ ንጉሳዊ ስርዓት ክርስቲያናዊ ግዛት ኢትዮጵያ ወይ ኤምፓየር ሃጻይነት ኢትዮጵያ ንምቅላስ እዩ እምበር እዚ ነገር እዚ ክትፈልጡ ኣለኩም እዚ ውዲት እዚ ክትፈልጡ ኣለኩም ኣብዚ ግዜ እዚ ናይ ሙስሊም ኤርትራውያን እዚ ኢትዮጵያ ብወግዒ ኣብ ኣዲስ ኣበባ ኮፍ ኢሎም ዝዛረቦ ዘለዉ ራእዮም እቲኦም እስታዛት ዝበሃሉ ከም በዓል ኣሕመድ አልጀበሊ ካልኦትን ሃጻይነት ኣብቅተዋል ድሕሪ ደጊም ሃጻይነት ቀቢርና ኢና ሃጻይነት ኣይምለስኒ እዩ እናበሉ ዝዛረቦ ዘለዎም ትልኹም ኣብ ማእከል ኣዲስ ኣበባ ኮይኖም ሃጻይነት ቀቢርና ኢና ወል ሃጻይነት እንተቐቢርካ ደኣ እንታይ ክትገብር ራሽዱን ካሊፌት ዶ ኣልነጋሽ መስጊድ ዶ ማሕበር ኣልነጋሽ ኢልካ ትምስርት ኣለኻ ንሕና ደቂ ኣልነጋሽ ኢና ንሕና ደቂ ዑመር ኣልኸታብ ኢና ንሕና ደቂ ዑማያድ ኢና ደብል እንታይ ኣለካ ንሕና ደቂ መሐመድ ኢና ወይ ናይ እስልምና ናይ ቁረሺ ኢምፔሪያሊዝም ተስፋፊት እንታይ ወይስ ነቲ ናይ ኢትዮጵያን ኢምፔሪያሊዝም ኣጥፊካ بحدش عرباوي إمبرياليزم قرن أفريقيا نمسراتي of course نسيت أجندة كاب قدم زنبري زغص الحلمن تلوخن إسلاماوي عرباوي إمبراطوريا قرن إيجو أكلنتي عالماوي من قصاص إسلاميك كاليفيت دار الإسلام مغيرون كم سقونه كنفلتو علنا كبرات حوان تابنا قبرنا إمبار إزي من قصاص زي أبربعتات مستي أب صومال أب تحت إيطاليا سلنبرات إيرتراون أب تحت إيطاليا سلنبرات إيطالياويان نزي ناي إسلاماو حيلي
بحقي كم حسوم يم تطعمهم له حيال زخوننا إسلامو كوميونيتي نخفتر إيطالي سريحة ليا موسوليني بنيتو موسوليني ناي إسلام فتاو خويني مصينيرو أنا إسلامنا فتونا بلاي مصينيرو كم زفلت أزي فقرين فتوتن أبسلنا حمزة الله بزح جزي زارب نيرو طرح ديكونه እዚኦም ኤርትራውያን ከምዚ ሕጂ ኢሳያስ ጀሚሮ ዘሎ ምስ ስዑድ ዓረብ ምስተዓረቀ ንሜካ ሓጅ ክገብሩ ኩሉ ዝከኣሎን ይገብር ነይሩ ኣብ ሜካ እውን ብፍሉይ ንኤርትራውያን ዘእንግድ ሆቴል ሰሪሖ ከም ዝነበረ ኣነ ዘንበብክዎ ሓበሬታ ኣሎ ምናልባት እታሰሩስ ካበይ ክረኽባ እንታይ ከም በሓደሽ ስለዚ ነቲ ሙስሊም ኣፍቲኻ ኣንጻር ኢትዮጵያ ملعلن نورار إثيوبيا ناشين شاتمتين سالسان حموشن مسرح زبل كان يسلا زخونه كل زكالو جري أبس مرا زي ناي راشدون خليفة عب مسجد زلو صريحو اتيو من دا خاتمية دبهالون مأكلات جرلون أبنت أبكرن تكند مأكلهم ناتوم زي عند حلة السودان دركب كباب جوكو دكرن تلهم حدا جورو ناتو شعت سرحي امبار إذا بمحبر الرابطة الإسلامية زجمرة بنايم مجزاتي جزيت عليها دسفع فيه تبوق عدلات درخبة دهري إنجليز مش أو أنت إنجليزون كومو الأجندة نايت عليها بزح أي قاندون قد بنزارو ماليشي تعيمو مخناتو أب السودان ناي إرترا ناي شمال بتحتي ملء مقصار إنجليز لزوضعه زناي 10 عامات ممحدار زبن انجليز بحال ازي مسلم كوميونيتي ناي قرن افريقيا شعوز جمرو نيتوركي ازي ناي شحشات من سوساتات جمرت باسم تقادل حرنت إرترا ناي اورومو ليبريشن فرونت ناي سومال ني حرنت مريت اوغاديان زبل من قصاصات ناي عفارن كالون ناي عفار كوبزح ايتو ايكونن زي كل من قصاصات ازي أكلنا تي كبرات واحد التي جرهي ود تي حزبي كريستيان نا إرترا دماني أبزي فلتو عزقتي مجابريا نايزيوم كوينو نصوم أبزور العوو كوينات نصوم أبز حنصو بروجكت أتينا كندي واقع خافيلنا خبرات واحد قدي فهم كحا خايدوم ناس نتك أربولو بز مسألو جزيوي التي كل ود تجرينيا تلعيلو عرموشش حيل فتيرو ناس النت كركب عبد الكويت بس إحنا لبز نبرنا جزية بيش حنش عتمتين سومان أنت شعتن كهني تريو لهم بعد عبد الله أدريس مس منقص هاي مريم كوينهم كاب شعبيات دي ناس ندم سو مسؤول نسرح زبلو النبوري سلازي إذا قدايزك نفلطو كنا سؤالو لنا دك عبد الله أدريس حجي داك ماي مس أبي أحمد تتنسو أبي أحمد كان تاي قبر اللون ريالنا حجون لك التقدم كو أوكي أبي إثيوبيا هايل سلاسة نيرو هايل سلاسة ناي كريستيان من قسط نيرو بيستخ على متن كأنسو نتناتو إثيوبيا أو كريستيان أو كوين أحد كسلجين سوري نتسلم أو حيلي ون ماشم كفتو كله غيري هايل سلاسة مسجد صار لهم قال قبر لهم تاي دي قبر هاي السلاسة جن المسلم كتعقبه ما يتخلها المسلم كتعقبه ما يتخلها كبرات بعض قرآن زازوزوم سلوز قبروا المسلم كافر كعقبه يكلني فلطوا هذا لكم سجاب زموت كله سجاب زسند إسلامي ما أسيد عقب كافر كله طفق كله ترحي كبرات بعض ولا حد كافر أما كلام تلي قصنات هيكونان كافر بتك قال ناتو ما يتقام دلخو I don't care ناتو امبار ازي اسلاماوي الرابطة الاسلامية زخون نسبة كفلتو دلو اب جزي طاليان استمسرته محبري ازي فلامي نايزي اسلاماو مقصاص زمناو اسلاماو مقصاص نا إرترا كساب حجي ملكعنا عياير زخيد دلوخم صارنو فلطلنا التدحيرو زمص مسلم ليج بشحن
947 ኣብ ከተማ ኸረን ጉባኤ ብምቅራዕ ተመስሪቶም እዚ ናይ ቤት ገርጊሽ ዝበሃል ዋዕላ ቤት ገርጊሽ ትፈልጥዎ ኢኹም ፅውፅዋይ ናይ ዋዕላ ቤት ገርጊሽ እዚ ኣብ ዋዕላ ቤት ገርጊሽ ኦልሬዲ ብዙሕ ፖለቲካዊ ዳይናሚክስ ነይሩ እዩ ንኣብነት ኣብ ሱዳን ብ1946 እንግሊዝ ኦኬ ናይ ናፅነት ሕቶ ዝብል ስለ ዝመፀ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ሱዳናውያን ንሕቶ ናፅነት ክዘራረቡ ፖለቲካዊ ሰልፍታት ዝመስረተሉ ግዜ እዩ ስለዚ ብፍላይ እዚ ናይ ኻትምያ ናይ ከሰላ ዝርከብ ሱዳኒስ ዲሞክራቲክ ፓርቲ ዩኒየንስ ፓርቲ ገለ ዝብል መስሪቱ ዝዓበየ ፖለቲካዊ ምንቅስቃስ ንሕቶ ናፅነት ሱዳን ተላዒሎም ኣብ ሱዳን ኣብ ተመሳሳሊ ግዜ ድማኒ ኣብ ሶማልያ ሶማሊ ዩዝ ሌግ ዝበሃል እስላም ስለ ዝኾኑ ሶማል እስላም ክብሉ ኣገዳሲ ይኮነ ግን ንሕቶ ናፅነት ሶማል ዝጣበቕ ናይ መንእሰያት ማሕበር ማለት እዩ ተመስሪቱ ናይ ሶማል ናይ ማሕበር መንእሰያት ሶማል ኦኬ ኣብ ሶማል ብ1946-47 እውን ተመስሪቱ ኣብ ኤርትራ at the same time እዚ ናይ ሙስሊም ሌግ ተመስሪቱ ስለዚ ኣብ ሱዳን ዝተመሰረተ ፖለቲካዊ ምንቅስቃስ ንሕቶ ናፅነት ሱዳን ኣብ ሶማል ዝተበገሰ ሕቶ ናፅነት ንሶማል ኣብ ኤርትራ ዝተበገሰ እውን ሙስሊም ሌግ ዝበሃል ሓደ ኔትወርክ እዩ ክብራትዋ ንሱ ጥራሕ እውን ኣይኮነን ኣብ ፓኪስታን እዚ ኣራቢጣ አልእስላሚያ ዝበሃል ማሕበር ተመስሪቱ ካብ ህንዲ ተፈልዮም ገዛእ ሃገሮም እስላማዊት ሃገር ንክመስርቱ እውን ተበጋጊሶም እቲ ቀንዲ መዋፈሪኡ ከዓኒ አልአዝሃር ዩኒቨርሲቲ ዝመሃሩ ዝነበሩ ኤሊት እዮም መብዛሕትኦም ኣብ አልአዝሃር ኣብ ሶማል ኣብ ፓኪስታን ኣብ አልአዝሃር ተማሃርዮም ኣብ ሱዳን አልአዝሃር ተማሃርዮም ኣብ ሶማል አልአዝሃር ተማሃርዮም ኣብ ኤርትራ ዝነበሩ ከምኡ ኣብ አልአዝሃር ዝተማሃሩ እዮም ብሼክ ኢብራሂም ሙኽታር ዝመርሑት ሙፍቲ ናይ ኤርትራ ዝኾነ ማለት እዩ ወይ ዝነበረ ግብፂ መደበሮም ግብፂ እንግሊዝ ከዓ ተማእክሎም ነይራ ሕጂ እዚ ናይ ዋዕላ ቤት ገርጊሽ ብዙሕ ግዜ ሰብ ከምዚ ምስማዕ ሲኖም ድሓር ኣላ ኣብ መንጎ ወልደ ኣልደማርያምን ተድላ ባይሩን ጉዳይ እትዮም ከንሻዮም ነይሮም ንሶም ከምዚ ገይሮም ወልደ ኣልደማርያም ከምዚ ኢሎም ሞ ገለ ዝብል ዓሌታዊት ኮይና ብከምኡ ትሽፈን ክቡራት ሓት እቲ ሓቂ እንታይ እዩ ኦልሬዲ እትዮም ሙስሊም ናይ ገዛ ርእሶም ምንቅስቃስ ክምስርቱ ከምቲ ፓኪስታን ካብ ህንዲ ተፈንጭለ ሃገር ነፃ ሃገር ክትከውን እስላማዊት ሃገር ትከውን ኣብ ኤርትራ እውን እቲ ሙስሊም ሌግ ዕላምኡ እስላማዊት ሃገር ንምምስራት እዩ እዚ ሕጂ ዝዛረብዎ ዘሎ እዩ unfinished project ይብልዎ ማለት ዘይተዛዘመ ፕሮጀክት እስላማዊት ሃገር ኤርትራ ዝበሃል እዩ ማለት እዩ እዚ ዕላማ እዚ ተኸሊፍና ዝብልዎ እዩ እዚ ዕላማ እዚ ሻዕብያ ብምፍጣሩ ድማኒ እቲ ዝዓበየ እንቅፋት ንድሕሪት ሴት ባክ ዝገበሩሎም እዩ ክብራት ዋል ስለዚ እዚ ብግምት ክንእትዎ ኣለና ኣፈወርቂ እስከ ኣይደቀሰን ዳ ኣፈወርቂ ኣይደቀስን እንዲ ኣፈወርቂ ግርማይ ዘይትዕርፍ ኢኻ ኣፈወርቂ ታታታታ ኣፈወርቂ ግርማይ ዲዚ ኣይኮነን ኣፈወርቂ ግርማይ ኣይኮነ እዚ ኣፈወርቂ ግርማይ ኣይኮነን ኣፈወርቂ ግርማይ ዲኻ ኣፈወርቂ ኣይኮንካ ስኻት ሚድካ ኢኻ ፌክ ኣፈወርቂ ኢኻ እምበር እዚኣ ዝተውዕላ ክብራትዋት ንኤርትራ ልክዕ ከም ፓኪስታን ይትዕላማ እዚ ሕሰብ ወጂ እቲ ክርስቲያን ኣበይ ይኹን እቲ ዕላማኦም ዝነበረ እንታይ እዩ ኣብ ኤርትራ ዝነብር ክርስቲያን ንኢትዮጵያ ክስጎግ እዩ ኣብ ኤርትራ ዝነበረ ክርስቲያን እዚ ትግርኛ ንኢትዮጵያ ክስጎግ ዛስዋይ ሕጂ ኩሉ ግዜ ከም ዝብሎ ንስኹም ካብ ላስታት መጻኩም ኢኹም ካብ ዓጋመ ዝመጻኩም ኢኹም ካብ ጎንደር ዝመጻኩም ዝብል ወይ ደንብያ ዝብል ፕሮጀክት ናቱ እዩ ልክዕ ከምቲ ኣብ ፓኪስታን ህንዳውያን ነይሮም እዮም ሂንዱ ሃይማኖቶም ሂንዱ ኣስላም ዘይኮኑ ተሰጉጎም እዮም ነፃ ምስኮነት ፓኪስታን ሃገር ምስኮነት እቲኦም ሂንዱ ብምልኦም ናብ ህንዲ ናይ ሎሚ ተመሊሶም ብዙሓት ሙስሊም እውን ናብ ፓኪስታን ገዒዞም ማለት እዩ እዚ ከዓ ንልክዕ ዕላማ ኣብ ኣርባዕታት ዝነበረ ሓሳብ እዩ እንግሊዝ እውን ከምኡ እቲ ናቱ ድሌት ዝነበረ
ነገር ግን ሃይለ ስላሴ ነዚ ይቕበሎ ኣይነበራን ኦፍ ኮርስ ዝቕበሎ ኣይኮነን ኣቦታትና እውን ዝቕበልዎ ከምዚ ይኮነ እዚ ጉዳይ እዚ ፍሉጥ ኣይተቐበልዎን እውን ተቃሊሶም አንድነት ዝበሃል አንድነት ሸይጣናዊ ሓሳብ ከም ዝኾነ ከምዚ ፍንፉን ከም ዝኾነ ኢሎም ዝዛረቡ ብዙሕ ግዜ ሰሚዕና መብዛሕትኡ መን ደሰማቕሮ ከዓ ነዚ እቲ ክርስቲያን ወይ እቲ ትግርኛ እዩ ከምዚ ቦታትና ጥፍኣት ከም ዝገበሩ ማለት እዩ ጥፍኣት ኣይገበሩን በቲ ግዜ እቲ ዝበለፀ ውሳነ እዩ ነይሩ ኣብ ኣርባዕታት ዝበለፀ ውሳነ እዩ ነይሩ ምክንያቱ እዚ እቲ ኣብ ኤርትራ ትሪእዎ ኣለኹም ነፃ ሃገር ኮይና እያ ነፃ ሃገር ኮይና ካብ ደይዋን ኣትሒዞም ክሳብ ሕጂ ምኒን ዝብሉ ዘለዉ ግን ንፈልጦም ኢና ዘይዕጉባት እቲ ንሶም ደለይዋ እስላማዊት ሃገር ዘይምዃን ዓረባዊት ሃገር ዘይምዃን ክሳብ ሕጂ ሕኒን ዝብሉ ዘለዉ ጅሃዳውያን ሕጂ ምስ ኣብዪ ኣሕመድ ኮይነ እውን ኢትዮጵያ እስላም ኮይና ልዕሊ ኤርትራ ዝብሉ ዘለዉ ብሕቆ ዝኣትዎ ዘሎ ይፍለጥ እዩ ማለት እዩ እቲ ፅቡቕ ነገር እቲ ኮር ሓይሊ ናይ ኢትዮጵያ ኣብ ቦትኡ ምህላው እዩ ስለዚ እቲ ታሪክና ከም ብሓድሽ ክንሪኦ ኣለና ኣብ 1980ታት ዝጀመረ ጅሃዳዊ ምንቅስቃስ ከዓ እንታይ ትዕላምኡ ፍሉጥ እዩ ኣብ 1989 ራስ ገዝ ዝብል ቆላማ ደጋ ናይ መታሒት እዚ ሕጂ ደማት ዝበሃል ኣሎ ሓደ ወዲ ኸረን ዝብል ሓደ ትሚሉ ደንቆሮ ሰብ ኣብ ዘይፈልጦ ፖለቲካ ኣትዩ ዘሎ መታሒት ዝብል እዚ ጉዳይ እዚ ድማኒ ብንበዓል ዕጀል ዓብድራሕማን በዓል ሙሴ በኺት ካልኦትን ደቂ እዚ ከረን ከባቢ መንሳዕ ሰንሒት ብሓፈሻ ደቂ ሳሒል ገለ ቁሩባት ብዙሕ ኣይኮኑን ደቂ ባርካ ዝነበርዎ ምንቅስቃስ ከም ምዃኑ ክፈልጦ ኣለና ስለዚ እዚ ጉዳይ እዚ ነስተውዕሎ ኣለኩ ብርዓትባት ነዚ ክንፈልጦ ኣለና ማለት እዩ ታሪክካ እንተ እትፈልጥ ኮይንካ ብዙሕ ሸበትበት ደብል የብልካን ምክንያቱ ሂስትሪ ረፒትስ ባይ ኢሰልፍ ታሪክ ባዕሉ ዝደጋገም ታሪክ ደቂ ሰባት ደግሞ እዮም if not every 25 years every 4 generation ይደጋገም እዩ ኣብ ራብዓይ ወለዶ ኩሉ ግዜ ታሪክ ይደጋገም እዩ every 4th generation ማለት 1 century after history repeats by itself እቲ ታሪክ ዝፈልጥ ኣይዕሾን እዩ ቀጻልነቱ ኣይቋርጽን እዩ እቲ ታሪክ ዘይፈልጥ ግን ከም ብሓድሽ ይጅምር ሄይብል እዚ ማለት ብምሉኡ ናብቲ ድሕሪ ዝነበርካ ተመልስካ ከም ብሓድሽ እቲ ኮለልታቱ ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ንሕና እስላም ተላዒልና ኣለና ናይ እስልምና ፖለቲካ ተላዒልና ኣለና ንሕና ሙስሊሚን ዝብልዎ ዘለዉ ቅድሚ ሕጂ እዚ ማሕበር ሙስሊም ተመስረተሉ ናይ 4ታት ወይ 30ታት ዲስ እቲ ትሪእዎ ኣለኹም ዲኹም ታሪክ ከም ዝድገም እቲ ቅድሚ ከባቢ 40 ዓመት ምስ ኢትዮጵያ ክንሰርሕ ኢና ኢሎም ምስ መንግስቱ ሃይለማርያም ሕጉብጉብ ዝብሉ ነበሩ ብዓብደላ እድሪስ ዝምርሑ ጉጅለ ዓብደላ እድሪስ ብሓምሻይ መስርዕ ዝፍለጡ ምስ ዑመር አልበሽር ምስ አልትራቢ ዝሰርሑ ዝነበሩ ሕጂ እውን ምስ ሕሜቲ ክንሰርሕ ኢና ብልሉ በቲ በዚ ከዓ ምስ ኣብዪ ኣሕመድ ክንሰርሕ ብልሉ ኣብዪ ኣሕመድ ማለት መንግስቱ ሃይለማርያም ናይ እዚ ሎሚ እዋን ዝተቐየረ ነገር የለን ስለ ዝኾነ እዩ ገለ ሰባት ታሪክ ምናልባት እዚ ሕጂ ታሪክ ኣብ ናይ ኮሙኒዝም ናይ ማርክስ ወይ ናይ ሌኒን ማርክስ ሌኒኒዝም ማኦኢዝም እንታይ ይበሃል ክቡራትዋት እቲ ታሪክ ሰረት ገበረ ማቴሪያል ዲያሌክት ይበሃል ማለት እዩ እዚ ማቴሪያል ዲያሌክት ማለት ዲያሌክቲዝም ኣብ ናይ ማርክሲስታዊ ስነ ሓሳብ ሕሉፍ እንታይ ነይሩ ትግምግሞ ማለት እዩ ወዲ ሰብ ውፅኢት ናይ ሕሉፍ እዩ ዝብል ገምጋም እዩ ዘሎ and it is true ናይ ማርክስ እቲ ዝሓየለ ክልሲ ሓሳብ እውን ንሱ እዩ ምክንያቱ ማርክስ he was very smart ኣብዚ ጉዳይ እዚ ኣናሊሲስ ዝሕሉፋ ናይ ደቂ ሰባት ኣናሊዝ ገይሩ
ንመጻኢ ፎርካስት ዝገበረ እዩ ማርክስ he was a philosopher ስለ ዝኾነ ናይ ደቂ ሰባት ሕሉፍ ተመክሮ ብሙሉ ገምጊሙ ርእዩ እምበኣር እዚ ሎሚ ዘለና ህይወት ናይቲ ዝሓለፈ ጉዕዞ እዩ ነዚ ክንቅይሮ እንተኾይና ከኣኒ ኣብሶሉት ዝኾነ ሰውራ የድልየና ዝብል ማርክሲስታዊ ሰውራ ኣላዒሉ ብሕፅር ዝበለ ሕሉፍ ኣብ ፖለቲካ ምምርማር ናይ ደቂ ሰባት ውፅኢት ናይ ደቂ ሰባት ጉዕዞ እዩ ደርኢ ንሕና ውፅኢት ናይ ሕሉፍና ኢና እዚ ሕጂ ዘለና ናይቲ ዝሓለፈ ጉዕዞ እዩ ነዚ ሕጂ ዘለና ክንርድኦ እንተኾይንና ፅቡቕ እንተኾይኑ ጉድ ሕማቕ እንተኾይኑ ከኣኒ ከነመሓይሾ እንተኾይንና እምበኣር እቲ ናትና መስትያት ሕሉፍና እዩ እዛ ስዋይ ኩሉ ግዜ ነዚ ሎሚ ዘለና ህሉ ኩነታት ታብታብ ናገበርና ሕብራታት ነዚ ዘለና ኩነታት ክንርዳእ ሕሉፍ ክንግንፅል ዘለና ኣነ ሕጂ መምስ ግዜኡ ዝኸይድ መምስ ምንቅስቃሳሱ ዝኸይድ ነገራት እናምፃእኩ ንሰማዕተይ እቲ ዘለና ሓበሬታ ከካፍል ይፍትነ እምበኣር እዚኦም ናይ ኣዲስ ኣበባ ዘብዘብ ዝብሉ ዘለው ትማሊ ከዓኒ መንግስቱ ሃይለማርያም ሴፍ እውን ዘቀበሉ እዮም ረኽሞ ዶ መንግስቱ ሃይለማርያም ሴፍ ክቅበል ከሎ ናይ ቢና ዓሚር ትብል ቃል ረኽሞ ኣለኹም ዶ ክቡራት ዋት መንግስቱ ሃይለማርያም ቢና ዓሚር ጅግኖች ናቸው ገለ ክብል ሰሚዕኩም ኣለኩም መንግስቱ ሃይለማርያም ፕሬዚን ቢና ዓሚር ሴፍ ተቀቢሉ ገለ መለ እዚ ኣሎ ምናልባት ተረኺበ ከምፃየ ኦኬ ታብታብ ናገበርና ሕብራትዋት ታብታብ ናገበርና ከሪአኩም እቲ ሕሉፍ እንታይ ከም ዝመስል ማለት እዩ ማንያቱ ሓንሳብ ጊልቲ ከም ዝስማዓካ ዝገብሩ ሰባት ኣለው ብዘይወዓልካያ ማለት እዩ when they are the sinners እቶም ሓጢኣተኛታት ባዕሎም ከለዉ from Ben Amir اوكي ابيلا رخبا دخول بزيلا ወደዚህ ጉዳይ ውስጥ መግባት አስፈላጊ አይደለም ግን ምክንያት አለ ወደ ዋናው የብሔረሰብ ጉዳይ ልመለስና ከዚህ ብሔረሰብ አንጋፋ ወይም አረጋዊ አባላት ጋር ከየት እንደመጡና ጥንት መሰረታቸውና ትውልዳቸው ከየት እንደሆነ ስጠይቃቸው ሁሉም ባሳማኝና በተባበረ መልኩ የገለጹልኝ ዛሬ በጎጃም ውስጥ ካለው አገው ከሚባለው ህብረተሰብ አካል ወይም አባል መሆናቸውንና ከጎጃም የፈለሱ መሆናቸውን ነው ቋሚ የታሪክ ማስረጃ በሚል ከዚህ ብሔረሰብ የተውጣጡ ከክልሉ የተወከሉ አረጋውያን እዚሁ አዲስ አበባ መጥተው ለምዕተ ዓመታት ከውጭ ወራሪዎች ጋር የተፋለሙበትንና የሚገርመው ደግሞ ለምዕተ ዓመታት በታሪክ ማስረጃነቱ ተንከባክበው ያቆዩትን መሳሪያ ሰጥተውኛል እጂ ሰማዕ ዘንሐኩም ንመንግስቱ ሃይለማርያም ኣብዚ ግዜ እዚ እዩ እዚ ማሕበር ናይ ቆላማ ደጋ ዝብል ምንቅስቃስ ኣብ ጀመረሉ ግዜ ካብ ጋሽን ባርካን እዞም ህዝቢ መታሕት ተኣኪቦም ዓበይቲ ናብ መንግስቱ ሃይለማርያም ከይዶም ኣዲስ ኣበባ ከም ዝብለኩም ፀንሐ ሽዑ ከም ህያብ ሴፍ ሂቦም ምልክት ናይቲ ቢና ዓሚር ብፍላይ ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ ንሕና ምስ ኢትዮጵያ ክንቅፅል ኢና ዝብል ምልዓል ዝነበሮ ኦፍኮርስ እዚ ጉዳይ እዚ ብዙሕ ዝሓዘ እዩ ናይ ስዑድ ዓረብ ኣሎ ናይ ወሃቢ ኣሎ ናይ ሰለፊ ኣሎ ናይቶም ጀብሃ ተረፍ መረፍ ኣሎ
ንሻዕብያ ናይ ክርስቲያን ውድብ ዝብል ኣሎ ኩሉ ነገራት ዘካተተ ከም ዝኾነ ክንፈልጦ ክንክእል ኣለና ግን ታሪክ እዚ ስምዕዎ መንግስቱ ኃይለማርያም ስምዕዎ በዚህ ታሪካዊ መድረክ ለኢትዮጵያ ሕዝብ ሳሳይ ከፍ ያለ ደስታ ይሰማኛል። ይሄ ነው ዘመኑን ታሪኩን ሁሉ ያዘ ያቀፈ ሰይፍ ነው እምባር እዚ ትሪኦ ፀናሕኩም እዩ መንግስቱ ኃይለማርያም ሰይፍ ካብ እዚኦም ህዝቢ መታሕት ዝረኸበሉ ግዜ ምስ እዚ አንተቦ ደምበልኩም ፀናሕኩ ታሪክ ፐርፌክትሊ ዝኣስር እዩ ፖለቲካ ብዙሕ ከም ዝኾነ ክንፈልጦ ኣለና እዚ ድማኒ ናይዚ አንተቦይ ከም መእተዊ ዝዛረበኩም ፀናሕኩ ዝገልፅ ክቡራት ኣሕዋት ኦኬ እምበኣር ታሪክ ኣይንርስዕ ጉዕዞና ክቐንዕ ናበይ ገፅና ንኸይድ ከም ዘለና ንፈልጥ ኮይንና ታሪክና ክንርስዕ ይብልና መንግስቱ ኃይለማርያም ዝብሎ ፀንሒ እንተዳ ኮይኑ ከምዚ ሰምዕዎ ፀናሕኩም እዮም ምናልባት ገሊኹም ትርጉም ንመንግስቱ ኃይለማርያም ዓበይቲ ዓዲ ካብ ባርካ ካብ መታሕት ብሓፈሻ ካብ ሰምሃር ካብ ባርካ ገለመለ ተኣኻኺቦም ከይዶም ካብ ሰንሒት ተኣኻኺቦም ከይዶም መንግስቱ ኃይለማርያም እዚ ድብለኩም ፀናሕኩ ኣብ 80ታት እዩ 88 87 89 ገለ ቀቅድሚ መንግስቱ ኃይለማርያም መውዳቕ እዩ ብንበዓል ሙሴ በኺት ከም በዓል እዚ ሙሴ በኺት ዝደሎ በዓል እዚ ዘዋህደትዎ ስርሒት እዩ እምበኣር ንሕና ማፀፃና ካብ ጎጃም ካብ ጎንደር ካብ ላስታ ካብ ገለ ዝብል እዩ ትፈልጦ ኢኹም እዚኣ ሕጂ ኣገው ገለገለ ስለ ዘላ እዚ ቤጃ ሚድር ቤገ ሚድር ዝብል ከዓ እቲ ቤገ ሚድር ቤጃ ሚድር ዝብል ቃል ውሃቦ እዩ ቤጃ ሕጂ እዚኦም ኣብ ባርካ ዘለዎ ከዓ ንሕና ቤጃ ኢና ዝብል ስለ ዘሎ ምስ ናይዚ ቤገ ሚድር ወልቃይት ገለ ዘተኣሳስሩ ሰባት ኣለዉ ስለዚ ጊፍቲ ህያብ ሂቦሞ ታሪካዊ ዝኾነ ህያብ ሴፍ ሂቦሞ መንግስቱ ኃይለማርያም ከዓ እንታይ በዚ ነገር እዚ ሓጎስ እዩ ዝገልፅ ኦፍኮርስ ፖለቲካ ምዃኑ ክንፈልጦ ኣለና ሕጂ ከዓ ርኢኹም ኣለኹም ንመንግስቱ ኢትዮጵያ ዓብይ በሪ ከፊታትልና ኣለና ይብሉ ኣለዉ ሓቀይ ዲኹም ራታት ከማይ ዲኹም ሰምዑ ዲኹም ኢትዮጵያ ዘሎ እዚ ሰውራዊ እዚ ናይ ሰውረት አልኸድራ ኢትዮጵያ በቃ ኩሉ ከፊታትልና ኣላ ኩሉ ሓገዛት ዘድሊ ይብሉ ኣለዉ ብፍላይ ምስቲ መጅልስ ናይ ሙስሊም ናይ ሱዳን ናይ ኢትዮጵያ ብሓደ ኦሮሞ ዝምራሕ ዘሎ ናይ ሰለፊ ናይ ወሃቢ ጉጅለ ብኡ እናተሓጋገዙ እውን ኣብ ኣዲስ ኣበባ ኮንፈረንስ ዝገበሮ ርኢና ኢና እዚ ሓሰን ሳልማን ኣብ ቱርኪ ዘሎ እውን ምስቲኦም ናይ ኢትዮጵያ ሙስሊም መጅልስ ከም ዝተራኸበን ፅቡቕ ተስፋ ከም ዘለዎ እውን ሓቢሩ ኣሎ ኣክቹዋሊ ቅድሚ ሕጂ እውን ኢትዮጵያ ነይሩ እዩ ሓድሽ ኣይኮነን ማለት መጀመርያ ግዜ ዝኸዱ ዘለዉ ከዓ ከይመስለና ኣብ ኢትዮጵያ ንመጀመርያ ግዜ ዝኸዱ ዘለዉ ከይመስለና ኣስተውዕሉ ፈለማዮም ኣይኮነ ትማሊ እውን ኣብ ግዜ ይህወደግ እውን ኢትዮጵያ 30,000 40,000 ደሞዝ እናተዋህቡ ዝሰርሑ ዝነበሩ ኩሎም ውድባት ናይ ኤርትራ ስለዚ ናቲን ኢዝኒዮ ወላ ሓንቲ ሓድሽ ከምዘየለ ኦፍኮርስ ትዝንግዕዎ ኣይኮነን እምበኣር እንትዳ እዚ ሳይ ኮይኑ እስከ ሓሳብ ኣለና ትብሉ ክእትወኩም ክፍትነ ሎሚ ኦኬ እዚ ናይ ሃይማኖት ጉዳይ ናይ ክሳይ ፅባሕ ክንቅፅሎ ኢና ቁሩብ ክዕርፍ ዘለኹ ፍጡር ኦፍ ኪንግ እንታይ ኣለካ ሓሳብ እንታይ ኣለካ ፍጡር ሓሳብ ዘለካ ሰላም ሃይ ከመይ ትኸውን ከመይ ደሓንዶ ሰላም ዲፍ وحدي حطني راتني كدني حساب مهبارك ما هذه هراي هجي اسا انصار لا مين يا حاج استا لا من انصار يا حاج
ናትካ አንጻር ناتي እዋ أنا تقاوم دقافة يومكم وحجي أنا ناتي أنترك تخوني تخيني خا ይሄ نو هجي فيديو خفيت كازي كله كستاي تقبر دلها جي أنا والكسبية جس نمنها نايمين أنترها حجيسها ናትካ አንጻር ካላ ሐሳብ አለካ ዲ نو حتى يملس كلينا مو حسابي بالله መልሰልካ ናትካ አንጻር እኮ ይለካ ታይ መልስ እኮ قد في له بقى go ahead thank you okay ካላ አለካ ዲ ትብሎ የብልካ ወዲካ أوردني ورد بعد هذا مرحبا دولتاي سلام سلام ደስ ኢሉና ኣብቲ ሓሳብካ ብፍላይ ኣብቲ ንኣንድነት ትምልከት ዲሞናይዝ እዮም ኮይኖም ነይሮም ኩሉ ግዜ እዚ ሕጂ ኤርትራ ዘላ ዓቂቦማ ዝነበሩስ ካብ ምክፍፋል ንሶም እዮም ካብ ፅልዋታት ናይ እስላምን ዓረብን ከም ዝውገድ ዝገበሩ እውን እዚ ሳይዝ ኩሉ ግዜ ኣይረኣይን እቲ ቢሆነስ ፅቡቅ ካብ ብትባዕ ዝገሊስካዮ ካልእ እውን ዝበዝሕ ዋን ከምዚ ኢልካ ዛርብ ከለካ ዝበዝሕ ሰዋን ይርኢ ከም ፅልኢ ከም ዘለካ ናብ ዓረብ ናብ ምስልምና ይርኢ እዚ እውን ጌጋ ምዃኑ ኣብዚ ሓሳቢ ክህብ ድሕሪ ኣፍኪድካ ኣለይ ከምዚ ክትብሎ ፀንሓኻ ኣብቲ ንኣብነት ቺፍ ኤዲተር ናይ ዓዋተ ዝነበረ ዘሎን ቃዲ ሳልሕ ቃዲ እንታይ እዩ ዝብል ኣስላም ኤርትራስ 4 ጠለበይን ዘለዋ ይብል ብዙሕ እዋን ተሸፊነን እየን ዝሓልፋ ንሰንካ ሕቶ ፌደራሊዝም እቲ ሰሜናውን ደቡባን ቀይሕ ባሕሪ ኤርትራ ምስ ጋሽባር ክሓዊሱ ብናይ ኣስላም ፌደራል ክመሓደር ምምላስ ካብ 1.5 ክሳብ 3 ሚልዮን ዝኣኽሉ ኣስላም ኣብ ካርቱም ዝነበሩ ናብ ኤርትራ ምቕያር ዴሞግራፊ ዓረባውነት and እዚኦም ካብ ከበሳ መፂኦም ኣብ ዝናይ ኣስላም ቦታታት ብመሳሓት ኮት ኤንድ ኮት ብልምዲ ዝበሃል ማለት እዩ ዘለዉ እዚኦም ካ ተፈናቂሎም ናብ ቦታኦም ክምለሱ እዚ ሓደገኛ ማለት እዩ እዚ ካብቲ ንሶም ዝብልዎ ንሕና ንብሎ ዘለና ኣይኮነን ስለዚ ካብቲ ንሶም ዝብልዎ ኩሉ ግዜ ግን ተሓቢኢ ዝኸይድ ነዚ ንስኻ ኣውፂኻ ትቃለሶ ብምህላውካ ትቢዮነስ ኩሉ ግዜ እንዳሰኣም ከታ ሓሳቢ ምሳኻ ሼር ክገብር ሰማማዕ ኮይኑ ስለ ዝረኽቦ ማለት እዩ ከም ዘምፂኻ ከዓ ብኤቪደንስ ቅርበልና ስለ ዘለኻ ደስ እንዳብለኒ እዚኣ እቲ ሓሳበይ ነይራ ቴንክ ዩ ፎር ዩር ታይም ኣብ ታሕቲ ኮይኖም ሰሚዐ ብጣዕሚ ፅፉፍ ዋይ ዝኾነ ንሱ ብጣዕሚ ከዓ ተየቃኒ የለይ ማለት እቲ መልእኽተይ እውን ብንፁር ስለ ተረዳእካያ ማለት እዩ ያ እቲ ዝጠልብዎ ጠለባቶም ንፁር እዩ እዚ ጠለባት እዚ ከዓ እቲ ዲሞግራፊ ምቕያር ዝብል ኣጀንዳ ከምዃና ክንፈልጦ ኣለና ብንፁሩን ኢሎም እዮም ፕሪቪሌጅ ክንህቦም ኢና ምክንያቱ ነዚኦም ካብ ሱዳን መሊስና ኣይዶኖ ክንደይ ሚልዮን ድብሎም መሊስና መሬት ክንህቦም ኢና ፍሉይ ሓለፋ ከዓ ንዖም ክንህቦም ኢና ይብል ንኤርትራ ነቲ ህዝቢ ኤርትራ ዝኸውን ክሳይ የብሎምን ዲሞግራፊ ቀይርካ ጠለባት ናቶም ከእስላማዊ ጠለባት ምምላእ ከም ምዃኑ ይኾኒ ክኸውን ዲ ክክሰድ ዲኖ ተዳኣዶም ቄርና የስ ክኸውን ተዘይኮነ ግን ብፍፁም ናይ ክፉእ ሓሳብ ስለ ዝኾነ دعوة حساب يكونن اوكي منيزي فيل 412 فيل الله هذا فيل الله ومراحي سلام دا زولتاي السلام كم يتخول زي صبو زي ትምህርትናትካ ኣገዳሲ ሰብ ታሪክ ክፈልጦን ክመሃረሉን ኣለዎ ታሪክ ኩሉ ግዜ መምሃር እዩ ከምቲ ዝብሎ ፅናሕካ ሕጂ እንታይ ኩሉ ግዜ እቲ ቋንቋ ናይ ፀላኢኻስ ብግቡእ ተፅንዖለካ ምክንያቱ ኩሉ ግዜ ንሕና ለባማት ኮይና ንቐርብ ከይንበኣስ ከይንፈዓለ ምሻለካ ኣዊና ንፀቅጥ ዞም ክርስቲያን ብዙሕ ግዜ ሕጂ ቋንቋ ናይቲ ፀላኢና ግን ኩሉ ግዜ ብሓይሊ እዩ ሳትካ ምቑራፅ نريكم هنا مفكر حجي تحبرس أفرين نبر حجي نزنت نزغم زي سخا زارب معلتاوي هاي دفيرو أيوتوني هاي زاربوني
كدفروا له ونزي لازم كندفروا لنا لازم مش لك تبعت لنا ناسي بيننا كنا لبامات نكون لبام نتعاطنا نبرسي انتفع لنا ስለዚህ تبعت له لازم فلتر له كل ጊዜ ቋንቋ ናይ ዞም ጃሃዳውያን ድማ ሓይሊ እዩ ርእሲ ምቁራጽ ምፍራሕ በዚኦም ዝነብሩ ንሶም ንዓዮም ዝደግሙ ኣብ ዝኸዱ ኮይዶም ንሕና ግን ኩሉ ጊዜ ብሰላም ንብል ኩሉ ጊዜ ሕጂ እዚ ናትካ ኣርእስቲ ብጣዕሚ ገዳሲ እዩ እዚ ሕብረተሰብ ትግርኛ ከነቕሓሉ ኣለዎ እንደገና ኩሉ ጊዜ ንፀላኢኻ ሓዊ እንተኮይና ብሓዊ ትመፆ ብሰላም እንተኮይና ብሰላም እሶም ድማ እቶም ኣስላም ድማ እንታይ ከኣምኑለዎም ምስለካ እሶም ጥራሕ ከምደይ ምዃኖም ከኣምኑለዎም ፈልጡለዎም እዚ ሕብረተሰብ እንተተስዩሲ ትዕግስቱ ኣለዎ ብሰላም ይሓስብ ኩሉ ጊዜ እንተተስዩ ግን ሓደገኛ ምዃኑ ኣሶም ከኣምኑለዎም ማስ ኩሉ ጊዜ እዚ ሕብረተሰብ እዚ ለውጢ ዘምፅእ እዚ ሕብረተሰብ እዚ ድማ ተቃላሳይ ሕጂ እዚ እዩ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ቀፅሎ ኣነ እውን ኩሉ ጊዜ ብኮንኻ ዝዓርከ Oh, thank you, Kubarhaw. Thank you. Yeah. أنت يعني لي مستوى على دلي تذكرني خامحنا تقول كأخلق جت على ساي أنت خوين كا بحيلة رحون الدخام على تأب نتينات كا نقحت كا حفت ذي بالكا أورب رئي بالكا جام مجبار كا قداسيو نازد طعم كا أخلق جتي تاريخي ومالتي. Okay, thank you مرحي. welcome brother Okay كبرات فات زيت يودلكم عواته زبلو ويو I don't know كما يود يزس قال سز بيرترا جميل بلو هاي ما تشد شفتك وحده زسي حريتي سلمتا يلقصا نعوات اندي إيه ده حريتي تسكيفكي سلام باك جراوند جبراولو تاي كونكم زعوات عندي زعوات جوبا أدال دبحال أب جوبا أدال وتيو تيج تكوس ناي أدال عندي أز باريا بن عمير ناي عرب سنعي ساخن بن عمير كو باريا ناي عرب مالتي هلو ساي تقبر أز تاي تميلو توكوس دميلو ما بي قالو دي أبي توكوس خايف لدني هما تاريخ كمان تصوصوا يندالو ناي عواتي تصوصوا يقولوا 30 عمد أبي لو مصحفني عواتي تصوص وين عواتي تصوص وين عواتي لو تنا عواتي تصوص وين لو في مصحفني عواتي تصوص وين عواتي تصوص في ولا في مصحفنا صوصواي ناي عواتن هلبزي 35 عمت وسيدلو مصحف كصحف انت بسوات تسئل خاطغاغم دحر تسئل خاطي يكون ابزي غيرو ناي عواته تسئل بزدلوسي عواته يكون حجي ولا حدا زጭበጥ يبلو ገለ ይብሉ 500 ገጽ ጽውጽዋይ እቶም እታይ አይነት ጽውጽዋይ ይገርበካ ይቆዝ ትሚሎም ዝሰንዕዎ ሕጂ 35 ዓመት ኮለል ኢሉ ጽሒፉ ታሪኽ እዚ ናይ ሃገር ሙሉ ክጽሓፍ ዝኽእል እዩ ማዓት መጽሓፍቲ ዓዋተ ዕለት ሓደ ኩናት ጀሚሩ ኢሎም ሓደ መስከረም ኮብ ዝበሃል የለን ኣብዚ ጸሓፋ ኢልዎ ዘሎ ሃይለ ስላሴ ወልዱ ዓዋተ ዕለት እቲ ተኽስት ኣብ ማዓስከር ኣለቡ ነራ ናይ ወታደር ንቑጣ ነራ ናይ ፖሊስ ኣብ ኣለቡ ዝበሃል ከጣተ ሰነይ ተሰነይቱ ከይበልካ ኣብቲ ማዓስከር ናይ ፖሊስ ንቑጣ ኣጥቂዑ ዕለት 16
مسكرم يبل مسلم تايد على حدا غيركم انت الكام كطعمنا الناس على حدا غيرنا يا ذا سواي جصوص واي زخون كبرات هذا anyway تناسوسان حدن كاني سايغبر محمد دحار you wasn't there يبال you weren't there يبال where غورو محمد موسى بتقرا نايك تقرا من قباك بتقرا نايك صحف تلك انجليش كم تقول انجليش صحفي where يلقى صحف هرجه correction thank you correction غيرك anyway ازي كنقصل نابزي سلازا عواته مش جمره اتيوم اسلاميستس قصالن زاربكم بينا اتيوم قند اسلاميستس يوميم ابز حجب على الحسين كليفات ريو مالو حسين كليفات له عبد الله ادريس له ملائكه تخلل له تصفاي تخله زي من زي ناي زي كم قال زي مني زي ناي جبهه حلافي ناي صتان قالت مني حسين خليفه عبد الله ادريس زي ادم محمد ادريس زي احمد ناصر قال له زي كتميل دخاخب كوي ازيوم زي اسئله زي خبرات وعد كنقرأكم اي زاربوا لنا بزي مسلم نحنات منكع نبل قلبلنا نحنا نبل تتقرنيا زخونه سلا حماي زي مسلم قرطم عم بلو ما دلو تاريخ على بزي تفلطوا مالتي اسكن زي اسئله زي ادفلطا اسكي خبرات وعد انا زي تاريخ زي اسئله زي امسي يفلطم يزبل تلو اسكي صحاف لي زي تاريخ زي اي فلط يزبل تلو يصحاف لي اسكن زي تاريخ زي فلطوم زي مساز يوم دول تلو جوين كقبرت دليون جوين استدلي حدا يقبر لي جوين قبرت اللي بزعبا زيوم اقداسي اب اسلاماو بوليتيكا ناي ارترا اقداسي تاريخ زلاس اليا نور حقوس ثانك يو نور حسن نور حقوس قال من على زفلطو بزعبا زي اسئله زي من على ديبو كغلصلي زخل بزعبا زي تاريخ زي بزعبا زي اسئله زي تاريخ كغلص زخل استدلي نور حقوس ديبدها كسحبكا من على بزعبا زي كزارب زخل نور حقوس انتاي فرحك انتاي فلطك نعها كاليب ثانك يو نور حقوس تاي فلطك نعها فرحك انت وايخا جاسوس كم ما هنكافلت كاميرا ساكت كل كتبل انا حق بزعبا تفلط انت كان كتزارب لك تاي كالي لك ما اسم سايت خاطع لك كلا جبرت له عماص تاي جبرت حساوي تاي عدي بالعودي يبلو جبرت انا جبرت بحال يفلطني انا تلك لا تميل حسوت دهون سبخ ساقم ناي ارترا تاي راشايدا ناي برخا سبخ ساقم جبرت انا كتما سبخ ساقم مصحفكم بعد نحنا كاب عدنا بعد خيرنا ننبر عد قوامه عدي بلنا نبلكم سو بعلو قم ነገር አለ ካዲነ حقوس ካለ ካወጪካ ንልካዛ قم ነገር ተለካ ተዛረብ انت ديكونه anyway بعلوم يمصحفو مدل احنا قوام عدينا بلنا كاب كتما ناب كتمات منا انا نخيد عدي بلنا عودي بلنا اب درار زرخبنا له نحضر يلوم كا سبخ ساقم ناي كتما زيم راشايدا ناي برخا سبخ ساقم نسوم كا ناي كتما سبخ ساقم لحنتي عدي بلوم عودي بلوم مريت يبلوم دقباتون አይቆሉን ስደተኛታት ያው አብድ ኾነ እንጀራ ደሎ ይخد انا እጅ ፈረንሳ አለሁ ፈረንሳ ስደተኛ እንጀራ ብዝረኸብ ኩሉ ይሄድ ካብ ከተማ 6-7 ከተማ በጽሕለሁ ዝ ፈረንሳ انا اب 6-7 ከተማ በጽሕለሁ ዝ ፈረንሳ ካብ ድመጽ ማናቱ ወዳዓዲ ኮንኩን እንጀራ ይድረኸብ ኩሉ ይሄድ ስደተኛ ኮሚ ጀበርት ኻጅ ጀምጀርት ባላ ስደተኛ በኤርትራ anyway እዚያ ስእል እዚያ خመጽ
ስለዚ እዚ ጉዳይ እዚ ክነግራኩም ክብራት ኳት እዚኣ ስእሊ እዚኣ ስዒድ ሕሴን ዝበሃል ቀንዲ ፍሉጥ ዝኾነ ሰብ ኣሎ እዚ ስዒድ ሕሴን ዝበሃል ካብዚኦም ሳሆም ይነፈረ እዩ እዚኦም ሰባት እውን ኣብዚ ዘለዉ 10 ሰባት እዮም ኩሎም ደቂ ሚነፈረ ሳሆ እዮም ኣባላት ጀብሃ ዝነበሩ እዮም ምሁራት እውን ኩሎም ምሁራት እዮም እዚ ስዒድ ሕሴን ብፍላይ ከዓኒ ኣብ ካይሮ ተምሃራ ዩኒቨርሲቲ ዝነበረ እዩ ብሕጊ ገለ ተምሃራ እዩ ኣብ ካይሮ ኣባል ሙስሊም ብራዘርሁድ ከዓ ዝነበረ እዩ ኣብ እቲ ናይ ኣረብ ናሽናሊዝም ዝነበረ ምንቅስቃሳት ኮታስ ምስ በዓል ጀማል ዓብደልናስር ምስኦም እዩ መዘንኦም እዩ ማለት እዩ ካብ ኣብ ካይሮ ዝነበረ ምንቅስቃስ መንእሰያት ተምሃሮ ዝብል ነበረ ብዙሓት ነይሮም ኤርትራውያን ካብቶም ቀንዲ ናይቲ ምንቅስቃስ ናይ ማሕበር ተምሃሮ ኤርትራውያን እውን ሓላፍ ከምዚ ኣንቀሳቅሲ ነበረ እዩ ጀብሃ ክትምስረት ከላ 1960 እውን ካብቶም መስረቲ ይብል ስለዚ መስራቲ ነይሩ ሽዑ ኣብ 1960 ጀብሃ ትምስርታ ቃልሲ ተጀሚሩ ስርሒት ክገብሩ ነፋሪት ንምጭዋይ ድማ ናብ ኢትዮጵያ ክመፅእ ከሎ ብ1963 ተታሒዙ ማለት እዩ ኣብ ግዜ ሃይለ ስላሴ ሕጂ ንሱ ፒርሊ ኢስላሚስት እዩ ነይሩ ገሊኦም ኣረብ ናሽናሊስት ነይሮም ገለ መለይ እዚ ግን ፒር ሙስሊም ብራዘርሁድ ኣባል እዩ ኣጋጣሚ ግን እቲ ናቱ ፖለቲካዊ ፅልዋስ ናይ እስላማዊ ክሰርፅ ኣይከኣለን ስለምንታይ ካብ ካይሮ ንኢትዮጵያ ክመፅእ ስለተኣሰረ ኣብ ሜዳ ይከደን 12 ዓመት ተኣሲሩ እዚ ስዒድ ሕሴን ሽዑ እዚ ናይ ስርሒት ፎርቶ ናይ ሰንበል ዝበሃል ብዙሓት ኤርትራን እስራት ተፈትሕሉ ኣብ 1974 ብናይ ስርሒት ጀብሃ ተፈትሐሉ ከዓኒ ካብ እስሪ ቤት ወፂኡ ሽዑ ኣብ ሜዳ ከይዱ ናበይ ትኸይ ተባሂሉ ከም ኩሉ ሽዑ ኩሎም ተጋደልቲ እዮም ነይሮም ናይ ሻዕብያ ናይ ጀብሃ مش جبهة صنبريلو ناب جبهة يصنبر أب جبهة جت إسلامي من قصاص ناتو يبقى قصو نسو عركوز نبري دماني زي الشيخ حامد صالح تركي البالي زي الشيخ حامد صالح تركي كان دي عركو خينو نسون أب كايرو يونيفرسيتي بحقس تمهاري زي الشيخ حامد جين إزي الشيخ حامد أب ميدا متيو أب جبهة تقادلاي كوينو كمزنا إسر بيت فردي قالني روم بيت فردي نيروم جبهة ناوت هادرا بيت فردي ناتو حلاف نيرو الشيخ حامد صالح تركي سلازيت نسون أبا المسلم برازورو دي زي مصالح جوهر تلي صالح جوهر هون أبا المسلم برازورو دي سلازي إزي الشيخ حامد صالح تركي كابتم كندنا مسلم برازورو أبا الكوينو أبوش جبهة زنبري حجي جبهة بزح عين السبي نيرو قال يوم عرب ناشناليست نيروم قال يوم سوشياليست ماركسيست نيروم قال يوم كأني of course بزح عين السبي نيرو اليوم مهورات جين دايفرس أتجتيس كيبا استمارو تشاينا استمارو ماركسيست بير ماركسيست نيروم يقول مسلم كله ولا تجتي كوم إنيرو معناته أب السودان كم زينا أبنات السودان ماركسيزم زنبري السودانوان بتعمي ماركسيست نيروم سلازي ازي شيخ حامد صالح بي دارغا بزح صلواي نبرون سعيد حسين مس مصه كاب اسر بيت مس وصه تبرابيرو مالتي تبرابيرو اوش اجابه حجي اب 1975 غباء غيرهم نيروم سالساي غباء ديغر زبال اوريدي حجي جبهه حيلوم يمدلو زي ليبر بارتي سلف عياد بهال نيرو بنبع الحرية هذا لازم راح ببع الناصر أحمد زمرح أخرتي عرب ناشناليستي عينت وسوشياليست عينت بوليتيكاز نبرم نت باور نجبات عضات رومانيرو أبسال ساي جوباس أوردي جبهة درجة بسوشياليست وماركسيست دلو تحسس بهم تعضات رومانيرو نبع سعيد حسين كاب إسربيت ملتيوم كان قصاصو فتينوم أب جوباء ون صلوه قبر فتينوم
شعو كأسروهم جميرهم جبهة مالتي جبهة كأسروهم جميرهم زحجي حسبه كاب اسربيت ناب اسربيت دخونه دلو نمن حيزمو نزي صالح تركي زي حامد صالح تركي تركاوي رايو حبراتات مسلم برازرود اب قالس بزحات يما بتغزيتي يمناويان نيروم يما قالس زينا ارترا اب اسمارا زعبيو تركاو مبقل زلهم يمناويان كوميتات سعوداويان قالما لي نيرو اب اسمارا سلازي اب ارترا زعبيو قالس بزحات تصمر نيرو تركي زي تركاوي ترك زبل منالبات كابتيوم قدم نايزوم وتحضرات ناي تركو هينم زمص خونو ناي بزوم البانيا قالما مالتي anyway نزي جبهة تأسرو نا الشيخ حامد صالح أسيراتو جبهة بشان ساعتميتن 75 سعود حسين انتا يقبر هاديمو قيدو هاديمو كباب شان ساعتميتن 75 كبابي دخون دول خلو ملو مس زوم دك مينفر ساهو حزوم دنكل كيدو حجي انتا إعلامهم نسوم إسلامهم قصاص الجبهة مخنياتو كاب اسلاماوي مقدو وصميم زبلي توم دق مينا فرح امن البات عمصنا زبلي مهناتو توم دق عساورتايم زياد حيل نيرو مابت جبهه كان بعد احمد ناصر عساورتاي ني عساورتا عبلالنت نيري سلازي توم دق مينا فرح ساهو كساب حجي ابا اسدلا ريخو مالهم دين كبرات فات نايس مينا فرح ساهو يلم دب عساورتا مينا فرح يلم دب اسوي ساهو توم عساورتا نحنا ساهو كنا نبلو توم مينا فرح اقرب حيل دبريم نحنا ساهو دبلو توم مينا فرح مبزحتهم مسان زبزحو زي حجب سوشيال ميديا ورا حساب زمص امن غزيم عساورتاينا زبلون زيوم ساهوينا زبلون كابزيتات دبغسكو مخانت فلطو لكم تاريخاو سردلوي سلازي خونه اتي جبهه باحمد ناصر عساورتاي كالوتون بزحات صلوت عساورتا سلازنبرو زيوم دارغا تسمعنت يبلنا نيلوم عثمان صالح حساب باون تاي من فردي كابوم يمسلني نسون مش جبهة بزح ساس لدي نبره anyway ازيوم بدنكل كيدوم قالسخ جمهور بزي بعل قدم قوبو بعل زي ربح الداس ابو مسكودو جبهة بخيداتو مالتي حدا زارب نيرو تقدلانا جبهات كريستياني كمان بزعبا زي تاريخ زي قرب تناخف نيرو ناي دنكل ترخبو عبو فصامي بايزوي جبهة بو اخبيبا نزيوم كلهم حقيقاتهم ابو قتيلاتهم بزح غزي سبا يزربني بزعبا زي قداي سي سلازي خوني ازيوم بمولهم دق مينفره سعيد حسين كنت خابهم مسراتي نا جبهة زخونه فلوط سب حيل زنبرو جين بسنك اسربيتو 10 عامات اسر نبره نسو كاب اسربيت وصيرا 10 عامات غزي حيل سلاسي قتلون كبراتوات حيل سلاسي قتلون اسيرو حيل سلاسي نفارد دي قال خچود حسبي سرحيت كغبري ادس ابا دخ نيرو قال نجر غبر شبرا تيروريزم كغبر حيل سلاسي اسورت اسيرو طرا اذا اي قتلون اسيرو طرا كاب حيل سلاسي اسربيت مسوصه ناي سنبل جبهة ابدنكل قتلاتو نسعد حسين زيوم كاني كلهم زيوم مهوراتهم مبزحتهم كايرو يونيفرسيتي جلس سماهريم دقمينا فري ساهو بمولو ما بطفيهم ساهو كساب حجي زيوم مينا فري كساب حجي جبهة ويموت يوم دبلو خاوني شعبيا ويموت اسن بيدوم ما حجي مبزحتهم زيوم دقمينا فري اب شعبيا خوينا ما قال حجي تريا خاتهم ام منغوتهم عساورتان مينا فران ون ابزي سوشيال ميديا حساب قلقل بليو اتي انا زي فلطو حنت غزي تميله بقله تناخفين يرا زي غداي زي حجي ابتا غداي متاي حبيا دلا نحنا ساهوينا زبل اتم عساورتها نحنا بينا جين وشت اتي خان اي قبيلاوي مفحفح كم زخونه ازي اوف كورس زيوم سبات زيوم ناي قبيلا غداي يكونون اسلاماوم قصاص يوم نيروم ناي مسلم برازرود عوشت الجبهة ما بقاش يوم بسعود حسين مچم ناي قربا بيتسوب طرني في خيدو تي قبل علم تفصمون بعساورتا زبل ايكونا ناي جبهة حلفنتي جبهة وسيدا سغنتو سيداتو كمرحنتا ات بفلايتي سلفعيه دبل كمرحنت
ግን ናይቲ ሰልፊ ዕዮ ናይ ጀብሃ ኣቦንበር ኣሕመድ ናስር ስለነበረ ዓሳውርታ ዳርጋ ገሊኦም ምስ ቂምታ ገይሮም ናይ ዓሳውርታ ዓይነት ማለት እዩ ንምስ ኣሕመድ ናስር ገለ ምሽ ትፈልጥዎ ኢኹም ዝኻ ኩሉ ግዜ መራሒ እንተነይሩ ኩሉ ግዜ ሰጋገሪት ናይ ቀቢላ እዩ ኩሉ ግዜ እምበር ቶታል ናይ ነቶም ደቂ ሚነፈረ እቶም ደቂ ዓሳውርታ ዝገበሮ ከም ዘይኮነ ፍለጥ ኣሎ እቲ ነገር ግን ምትእማናት እዩ ኣብ መንጎቶም ዓሳውርታን ኣብ መንጎቶም ሚነፈረን ምትእማናት እዩ ክሳብ ሕጂ እውን ብዙሕ ሓጓፋት ትረሉ ብሶሻል ሚድያ ክመላለሱ ትሪኢኻ ነዚ ቁርብ ፕሩፍ ተደሊኹም ከስማዓኩም እየ ንእሽተይ ኣብ ዝለንቀነ ኸሊል ዝዛረባ ዝነበረ ነገራት ዛውለታይ ክንደይ ከም ዝሕዝ ክትፈልጥዎ ማለት እዩ ክቡራታት نساون دم تابزي أكانت نساوي تسوعين لخبات كوين حساوي كوين نعرف ما صار حساب بس بقري تنتنو متن تاني كلنا صحابي كم يقدر كان حد حبرة تسبع على تنقلب على زي يقولوا سبع على مبزان مدرز لنا يو على زي يقولوا حبرة تسبع يلن بعد زي حسب سبكة كل شيء جزية كل جزية ودوكي بعد زي حسب سبكة كل شيء ودوكي على تكو أبحنت على تكو أبحنت قبيلاسي بزح فليلي زلو بزح فليلو حنت قبيلان كلوزي أبتصاو حديث سلاسان قلمان قبيلات تالو نزن سلاسان قلمان قبيلات كفا حبتن زوت ولا من إزو عيتوكر زبال سي ما تصاودي إزيوم زقبرنا سي سعيتوكر زبال سبيب لكم الله بفكران تحديدين نبزيا أمتيو نكون ناسب كمي غيركا منسي منسي متأممان كم زقارة زقبرة سمني سعيتوكر كمان يازر أنا نقرأكم إزيوم نعنا أبي فطر أنت هاي قبرنا زيوم هاي زيوم أحبايا نسي هباي تأكي بس هذا تقبر ابن ناس دربك الله ولا هو إلا أبقون قرانين فحبتين تعطو ماليات سلازي سعيتوكر كمان أبزيا ناتو استاي اللو إذا اللو سعيتوكر كمان إذا بهرساهم نحن حدو فحبتين كعطو زقبرة سعيتوكر كمان إذا اللو أنا كلمة حدي كم كلين سعيتوكر قصوقا فيدو أنا قصو أبزيا سعيتوكر تكعيف الذين حجر أيوم كمزي تي بوليتيكا كتفلطوا يزرب بالسوشيال ميديا بايزوي كسمع زخل سب يسمع بفلان اشتي حبرتات ليكا نبع الكليل قال زرباتات كأقالكم كيتريو مالت اتي دلو نغرات زربيم جن ايغهدوون كم زخماي تخيلو ما يزربون سلازي ازيوم نبعل سعيد حسين دقي منفر خوينهم قال من البعض قال له جين منفر مزحتهم ابدنكل بجبهه زتقنصلم جبهه سلازي تقنصل كم زنبرت فلطو كبرات حات جبهه كندي سب تقنصل كم زنبرت شعبيه تقتل قال دبل جبهه كمان قند قتاليت كم زنبرت نفلطي بعبيو ناي ملائكه تخلت فلطو يخو مالتي بعبي ناي ملائكه تخلت فلطو يخو زقنصلوا مالتي زين بعل حسين خليفة كندي ناي زوجتاي نبريم سلازي ازي ناي مسلم برازرودي عبدنكل تقاتلهم زيهم ازي صالح جوهر كند ناي زيهم ايو ناي مسلم برازرود كساب سونا سلسل انبار عبشين شعتميتن سومانا حدن اتي اسلاماو منقصاص بوقعي قرصو حزلو جمره كبرات وات ናይ ኤርትራ እስላማዊ ምንቅስቃስ ኣብ 1981 እዚ ኤርትራን ሙስሊም ፖይነርስ ኦርጋናይዜሽን ዝብል ምንቅስቃስ ፈጢሩ እዚ ሕጂ ከምዚ ምጥርናፍ እዩ ናይ ሙስሊም ምጥርናፍ እዩ ከሎ ፍኑ ምጥርናፍ እዩ 81 ጀብሃ ምስ ተፈሸለት ማለት እዩ ሽዑ እዚ ፍኑ ምጥርናፍ ጀብሃ ተሕሪር አልኤርትሪያ الإسلامية الوطنية The National Islamic Liberation Front رأيه كبرات حوات The National Eritrean Islamic Liberation Front حدش إسلاماو منقصاص تفترة خمزي لفلوت
ኣብ ሰማናታት ኦኬ ሃገራዊ እስላማዊ ኤርትራዊ እስላማዊ ናይ ሓርነት ምንቅስቃስ ዝብል ማለት እዩ ኢስላሚክ ኦኬ ሊበሬሽን ፍሮንት ተጋድሎ ሓርነት እስልምና ወይ ሙስሊሚን ዝብል ምንቅስቃስ ከም ዝነበረ ፍረልጡ ብእንግሊዝኛ እንታይ ክንብሎ ኢና ኣይኮነን እቲ ነብሱ ዝካለ እዚ ኤኤልኤፍ ኣይኮነን እቲ ናይ ኤኤልኤፍ ጀበታ አልተሕሪር ኣሎ ናይ ኤኤልኤፍ ገለ ዝመፁ ኣለዉ ብሑሴን ከሊፋ ዝመርሖ እዚ ሑሴን ከሊፋ ክሳብ ሕጂ እውን ኣሎ እዚኣ ካልኣይቲ ሽማ ዘ ናሽናል ኤሪትሪያን ኦኬ ኤርትራዊ ኦኬ ናይ ኤርትራ ሃገራዊ ማለት እዩ ናይ ኤርትራ ሃገራዊ እስላማዊ ሓርነት ግንባር ወይ ከዓኒ እስላማዊ ግንባር ንሓርነት ኤርትራ ማለት ብሕፅር ዝበላይ ኦኬ እንታይ ብትግርኛ ሲክ እንታይ ነብላ ሃገራዊ እስላማዊ ግንባር ንሓርነት ኤርትራ ብኸምኡ ነብላት ብኸምኣ ትሓይሽ ወይ አራቢት አልእስላሚያ ካልእ እዩ ስለዚ እዚ ካልኣይ እዩ ስለዚ ክልተ ውድባት ሳልሳይ منظمات الرواد المسلمي الإريتريا the Organization of Eritrean Pioneer Muslims الانتفاضة الإسلامية انتفاضة دبل منقساسون نيرو مالتي باسم انتفاضة زي عزيز زبتيس انتفاضة قبلون سمعنا انتفاضة مالت من العالم مالتي كم زناي فلسطين سلازم أربعة ودبات العيلن سمانان حدن إسلامي ودبات أربعة زين حبيرا يعني نزي جهادا منقساسنا إرترا دحري ودقت جبهة جمروا زين أربعة زين انتاي مسرتا مالتيو إريتريان مسلمز بايونيرز أورجانيزيشن الوراد تباهلهم أب ورحة عصرت حدا شان شعتميتين سومانان حدا أبيلهم دحري زيهم شمام أب شان شعتميتين سومانان حدا شمانتن إذا شمام أب شان شعتميتين سومانان شمانتن كأيرام إريتريان إسلاميك موفمنت دبل شيم كأيرام بحبار كوينم شان شعتميتين سومانان شمانتن إذا القاعدة أب أفغانستان أب زلا على ترزوبة حلو زنبر جزي أسامة بن لادن عالم لخاوي تفلاتنا ترخيبلو زنبر جزي إتي جهاد دحري زمت شعي كون دمت اوكي يا إريتريان إسلاميك جهاد موفمنت جهاد اللاتا إريتريان إسلاميك جهاد موفمنت إتيا جهاد أبتي كساجريا قديفة له أبتي كنف قديفة له كسلمتاي قديفة زيا كريال لنو باوربوينت مالتي أبتي كنف جين إتيا له إريتريان إسلاميك جهاد موفمنت أبتي كنف إتيا له أبزلا EIJM أبتي ساجن إيرر غير مالتي امبار هذا خابوم هجي زي دكتور حسن زبحالي كبراتوات إذا هجي أب إثيوبيا مس زيوم نا شباب المش زيوم صورة الخضراء خيدو نبرة دكتور إذا حسن سلماني مالتي ريبالام وصيت إذا هجي أبعد السبات اليوم دلهم وصيت نايتين عشان شعتمتين سوانا شمنتن دقي عبد الله أدريس يلكم نيره إذا خاب بتشبتي نوري أولنا مالتي إسكيب بحسب تلنا حدا جبر لك برات حد كلا إزي إريتريان بيبلز كونغرس على دوز إريتريان ناشنال دبهالو نابله خيد إزي إريتريان إسلاميك سالفيشن موفمنت تبهايلو كم نابله عب كل تشين عصرت شعتن دماني عب زجزي عب كل تي جنفر تخفيتو اتحاده كم إريتريان ناشنال هوملاند بارتي زبل كم هاجراوي نازبلو متجمعلو اتيوم حدا خاني علماء دبل اب ترك زلو كالاي غوجر لي زلو مالتي مقات غير كبراتات مقات غيرنا حقيقه كبراتات سلنتاي مقات نندت اوكي امبار ازيد كلير كبراتات سلازي توم ناي تركي
እዚኦም እዮም ከምዚኦም ማለት እዩ ኣማጻጽኦም እዚኦም ሕጂ ኣብ ሶረት አልኸድራ ዝበሃሉ መቐጻልታናት እዮም ሓደሽቲ ከም ዘይኮኑ ክፈልጦም ኣለና እዚ ጀነሲስ እዚ ብግቡእ እንተተረዲእካ ካብቲ ኣራቢጣ አልእስላሚያ ዝብል ኣብ ግዜ ጣልያን ዝተመስረተ ድሕሪ እቲ ሙስሊም ሌግ ድብል ኣብ 4 ተመስረተ 47 ድሕሪ ጀብሃ ናይ 61 ዝብልዎ ካብኡ ናይ 1975 مفنجة وش جبهة فترة إسلاموي ناي مسلم برازرفوت اتناش حيش عتمت 7 شمتان مقنص قال نايتهم أبلات إسلامهم قصاص أب دنكل دحري جبهة فحفاح سبلت أب حيش عتمت 7 حدا أب سودان كارتوم استطرانا في إسلامه حيلي أب حيش عتمت 7 شمتان داغماي بوقعي إرتران إسلاميك جهاد موفمنت إرتراو إسلاموي ناي جهادو من قصاص تنصرته إذا حجم استناي قدرجي متأثرت زنبرو بين بعض المسابقات جمال زي حسن زي بعض المسابقات زنبرو حمشاي مسرع بوقعي زنبره كوينات إذا كله تأسس ريح المال نيرو سمانا شو متن أبون دي مسرت كندي ملاش سمانا شو متن عن توازن هو نوركون السندي سلازي الزينة عشان شات من سمانا شو متن تي حمشاي مسرع وكو سمانا شو متن مسرته حمشاي مسرع بحال سمن حاجة اليوم إرتراوان أنا زجرمني حمشاي مسرع بحال بفلاي تي تجرينيا تميل أمسولو حدا قال له سحكت جاب إذا حمشاي مسرع زبالة نبرن جاب شعبيها بعلات فطرات نبرتها قرب لك أنت أخوين زي نبر وقعهم قصاص عندي أبالاتو كونيرم بعل ياسين بشير تبال بلينا يدلو سلازي سومانا شو منتن هلو بهيبا كاندي من لاش ناي سومانا شو منتن ونسوكو يتناي سومانا شو منتن نحنا سومانا نحدن سومانا شو منتن كتفلطو لك تكأن دخلان سومانا شو منتن مس أوباما زي بن لادن أسامة بن لادن تراهم دنبار مالتي مس القاعدة ركب زنبرهم فلوطات مجاهدين بعد أبو سهيل دفلتو أبا أفغانستان جهاد كوينات تساتفو إرتراويان مالتي ناي إرتراويان قطتا مس عبد الله زي عبد الله عزام دبال زي ناي جلوبال جهاد مسراتي ود فلسطين مسعود سرحز نبرو إرتراويان كله إرتراويان أبتناي عالم لخوي جهادهم قصاص كأند بوتاز نبرم كم مهانو كم زخونون حجون كتفضل لهم عبد الرحمن الامودي دبال حجي أب أمريكا 25 تفريدو دلو أبان لا مسلم برازرهود نسو أب أمريكا نايتهم كأند إليت فاوندر نايت إسلامهم قصاص أب أمريكا خمس خونه إرتراو تفضل لكم إرتراويان أب كل إسلامهم قصاص كأند تساتفتهم مهانو فلوتو أب عد إنجليزون بزحات أبالات مسلم برازرهود كم دول إرتراويان فلوتو بتعمي إرتراويان أبزي ناي عالم لخوي إسلامهم قصاص نطفاتهم بعد أحمد شوقي كالوتنا مصر إزي حسن سالمان دماني ناي تاريخ هيستوري ناي political science دكتوريت اللو إزي سبزي تمالي نكايرو خيدو خمس نبرة ريكمي نيتوبيا با سلازي إذا نجرزي كنفولت زلنا كوناتاتي anyway دارجا حسابي التقاليلة يا أخلني لومي قرب زق تبلنخا يحاش مثلني أوكي لومي حجي زي حسن سلمان of course ساكوين له بعدين يريكم نيرة زي جيت مالي سوري زي تمالا ريكم نيرة زي حجي أدي سابا مجيشاك يلو
استوصى لسليو إذا كابتم كند مجاهدين كند جهاديستي زي كند مالتي زي أزيو زي بنوكلير كتفعلنا وندحر هاي بالله نوركم نتبي إرترا دول كريستيان هزبي بنوكلير غير خطف أكاون دحر ديبل سبي كابتن كاندي أب كارتوم يونيفرسيتي جامعة زي الخرطوم دبهالو الأفريقيا دبهال الترابي تمهارو ناتو زنبريزي كساب حجة خاني دارجا بحيلو زنك أزلو دحات شيء نسي يوم كالف مبزحتهم أريجوم قال ملاي يلون مبزحتهم ميتهم يم يلون إذا حجنا زي حدش ولدو زبكل دلو حدا أخراري تقرأ كيكون تقرأ مثلا زي كاب زي سايت اللي وسي تقرأ كيكون سلازي إذا سبزي تقرأ زي مرحوي بلينا مثلا أبي من اللي دفلت سنحيتكم مهان رجس أنيا سنحيتيو أبتي سنحي عن سبعي جين تقرأ ناي سنحيت ناي عن سبعة تقرأ عن سبعي مثلا عدو من اللي دفلت أسكب بالنصور عدو أبي زي سبزي أنا كتصاري اسك دحرجي ما أنا تقدي سخات طولني بلينا يكون تقرأسي بوجودي عدو كي بوجو ريهم بوجو يعدو بوي مت بوجو جهاد كوينهم زنبرو كلهم إذا بوجو أنا حجاز كت كيك لها تنقل حاس أبو لو تميلو كسايد دخونه بوتا أبو بق أنا جهاد نبرو بوتا يسو أبو وحداتهم مسلم كانوا وحداتهم دلو بزحات يكونوا لك بوجو بي مالت تبوتا نايز حجاز كبابي تخباب زبلي أبو وحداتهم سلامتي أخرت قوينهم قرماني تي بوجو سلا صبو انقع تانكيو اي فلت كوان نيرة تعدوسي اكزاكتلي فلت كوان نيرة ازي كابتي أما هاب تقوبة زلو ديوم ني حقاس كتكات كيد كلا مالتي ولا سابتي برغد بالنا بتجاف دلو مالتي اوكي نو مسلم اللون ديوم مسلم اللون كامل لا فلت ايه مسلم اللون بوغو بوغو مسلم اللون كم زلو فلت ايه رقص عنيه كران اوكي عبزن ديو تبوغوسي ساي قبرة اجين عبزن بترسان كيدني راح انت جزي بوغو قاعب elementary school اللو فحز بلي تعدتها عبزي قدس يشيف اللو بيترسان زي خيداني راح انت بترسان يزلا عبزي تاتي دخول مالتي بزل علي عبزي تاتي دخول كم قال يتعدي بوغو دبال تايا اللو ما انا اسوفرو قرماني الدربال علي زي anyway عبزيتات خون بزيتات دلو اوكي حراي ثانك يو انا بالكوان نيري زي ود بنقوهم معنا anyway مرحاو قرب تحجزنا دو زناي داي بس قرب تبللنا تزاربنا أخلني قرب جن رتات تكون خبرات وعد لومي رجع زبالتيا بالزعبة زي قداي زي ناي إسلامي بوليتيكا مرات عمكات عينو كدي بتخليها تكون أخلنا لومي كم جمرة ريبورت جرام ليزيوم كم قال ليزيوم تيك توكر أوكي أوكي بتسبو شيكاي
እዚ ሸካይ ድብል ቤተሰቡ ዲ ኦኬ ቤተሰቡ ሸካይ ኦኬ هو بقو فحفح زبل عدي كم قالي كيدا نيرب حدا عركيب تمرعين يرو كم قالي تعدي كم قالي تعدتات اوكي حراي بار اوكي بلو كبرات وعد نلومي عدالنا لكم زنبرنا مدب ابز ودي اللهو ياخلني سلز تاريخنا كنبل هلنا كنفلت علنا كالي اوكي ودي اوكي كنقبرل دزو خبرات وات ولا اخلنا كما يزخ نقبرل دزي بايبالينو غنزب كنبلو دا أوروب كنهارمو دا لا نقدفو خبرات وات يناس زولتا إذن أي مهدي متأخاب أب تركي كميو أي فأتقانا لو مهدي كميلو متأخاب قبرو لو ديم نايزي يناس كبرات وات زي جنزب تخوبلا يبلالو جنزب تلكم حدا راب جاهم تخوبلو سكي ገንዘብ ተኸብሉ ክብራት ዋት ዓለም አቀፍ የሆነ የበሽተኞች ማቆያ ክላስ እስከን የናስ አበላ ግን በቃ ኤር ቲኬት በጭቃ ክትምልስ ለማለት ቻት በእንገሌን እንደኸፍሎ ህጂስ ቲኬት አዝቁር ለምን አይመስልክ አሁን ሆይኑ መዝናይ ወርልድ ካፕ ለወንጭ ዓለም هو كل حسب كندا امريكا يلبل تو ميني فلايت قالوا مالتي بتي يا انت نايشو انت ميتشمون تمنت تزهون على حاجه تشوفنا اتس لايك حاجه تحت الدفع تقرب نقول شي دالي نقول شي دالي اي دو يعني كم قالوا تو يناس جود باي غواد يناس جود باي Goodbye نبلو لنا غواديناس أبكي إلو غواديناس غواديناس بايبال كفي بايبال غيروس جنزب سدود لي بلا يحفرني تايم عاد ودي زي اي اسكنتا اتنا جبهه زنبره يزاول من يو شمو اتي محيلهم زحاردو اي فرد كوانا له تم ينتهر كمان عنديت ولد قبر اوكي يا اخرنا خبرات وعد نلومي زدالنا لكم مدباب زي ابكي له بليز سبسكرايب غورهم اب حرابيت يوتيوب شانل رايو زخون حتور إيتم زلوكم كأني مرحبا بلكم نايلوم مدبي أبزخ كأخلنيو يقني اللي مسايد مازهم كلاتكم برو ليتي